بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم صبح بخير گڊ مارننگ آئون توهان جو پنهنجو ميزبان ارشاد جاگيراڻي توهان جي پنهنجي پروگرام سلام سنڌ ۾ حاضر آهيان اميد آهي توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو خيريت سان هوندو مزي ۾ هوندو قرار ۾ قرباش هوندو جيڪڏهن ناهيو ته پوء اسان توهان جي لاء دل سان دعا ڪندا آهيون ۽ جيڪي دعائون دل سان ڪبيون آهن اهي اگهنديون ضرور آهن ۽ الله جي فضل و ڪرم سان الاهي سارو ائين کڻي چئون ته ماحول بهتر پنهنجي حق ۾ ٿي ويو آهي ۽ ڪيترن ئي وبائن کان پاڻ ٿورو ٿورو پاسيرا ٿيندا ٿا وڃون ۽ هڪڙي خوشخبري اها آهي توهان جي لاء ته 15 مارچ کان وٺي مڪمل طور تي جيڪا به صورتحال هئي، جيڪا ٽائمنگ جي صورتحال هئي، دڪان هن ٽائيم تي بند ٿيندا، شاپنگ مال هن ٽائيم تي بند ٿيندا، درگاهون يا درسگاهون انهن سان جيڪي معاملا هيا اهي سمورا معاملا نبيرڻ جي لاء حڪومت اهو اعلان ڪيو آهي ته 15 مارچ کان وٺي ڪري اهي سموريون ايڪٽيوٽيز وري بحال ٿي وينديون، توهان سئنيما گهرن ۾ وڃي سگهو ٿا، توهان شاپنگ سينٽرز ۾ وڃي سگهو ٿا، بلڪه ڊٽ ڪي خريداري ڪري سگهو ٿا پر ملي ايس او پيز تي ٿورو عمل ڪجو اڃا اهي ائين کڻي چئون ته خطرا موجود آهن جن سان پاڻ ڪرونا ۾ وٺجي سگهون ٿا. سو اهو ننڍڙو حال احوال آهي ۽ اها خوشخبري آهي. مون چيو ته دير سان پهتا آهيون پنهنجي پروگرام ۾ ته اها خوشخبري توهان سان شروع شروع ۾ شيئر ڪيون. اڄ ڏاڍا سٺا مهمان اسان جي پروگرام ۾ اسان جي پروگرام جو حصو هوندا. مختلف موضوعن تي ڳالهائينداسين. خاص طور تي صحت جي حوالي سان اسان پروگرام خاص ڪندا آهيون ته جيئن توهان پنهنجو پاڻ کي فٽ رکي سگهو ۽ توهان ڪنهن ڊاڪٽر کان صلاح مشورو وٺڻ جي لاء جيئن ٻاڏائيندا آهيو يا ڪنهن کان ڪنهن کي چوندا آهيو يار ڪو سٺو ڊاڪٽر آهي توهان جي نظر ۾ ته مون کي ان سان مشورو ڪرڻو آهي سو ان ڳالهه کي مدنظر رکي ڪري اسان وري پروگرام ئي اهڙا ڪندا آهيون جو توهان کي مشورا مفت ۾ ملي ويندا آهن ۽ گهر ويٺي ملي ويندا آهن. اڄ اسان جي پروگرام ۾ ٻه خوبصورت ڊاڪٽر معزز اسان سان گڏ آهن انهن جو تعارف توهان سان ڪرائيندو هلان سڀ کان پهريان جيڪا شخصيت هن وقت اسڪرين تي توهان کي نظر ايندي پاڻ ماسٽر آهن نيرو ميسڪيولر جون ۽ اسان جي پروگرام ۾ اينديون رهنديون آهن مختلف موضوعن تي ڪچهري ڪرڻ جي لاء اڄ اسان سان گڏ آهي ڊاڪٽر شبانه ناز ان کي ڀليڪار چئون ٿا السلام عليڪم وعليڪم السلام ڪيسي هين ڊاڪٽر صاحبه مين ٺيڪ هون ايز يوزوال. Thank you so much آپ هماري پروگرام ۾ تشريف لائي ۽ ان سان گڏو گڏ ٻيو به اسان وٽ هڪڙو مانائتو ڊاڪٽر موجود آهي پاڻ فزيشن آهن ۽ مختلف ان سان به ڪچهري ڪنداسين ۽ توهان کي به جيڪڏهن ڪو عارضو آهي ۽ ڪو مسئلو آهي يا ڪا اوڙي پاڙي ۾ ڪنهن وٽ ائين کڻي چئون ناچاڪي آهي ته ان باري ۾ به توهان صلاح وٺي سگهو ٿا ڊاڪٽر صاحب کان ڀليڪار چئون ٿا ڊاڪٽر مشتاق احمد شيخ صاحب به اسان سان گڏ آهي السلام عليڪم سائين ڪيئن آهيو ٺيڪ آهيو الله الله خان وڏي مهرباني لک ٿورا توهان اسان جي پروگرام ۾ آيو ۽ سٺا ڪلام من موهڻا ڪلام ٻڌائڻ جي لاء اڄ اسان مٺي جو هڪڙو ڏاڍو سٺو فنڪار گهرايو آهي ۽ سيبتن استادن جو شاگرد آهي پاڻ به سريلو ڳائي ٿو سو بهادر فقير صاحب کي ڀليڪار چئون ٿا. اسلام عليڪم ڪيئن آهيو بابا ٺيڪ آهيو؟ بلڪل سائين ٺيڪ ٺاڪ توهان وڏي مهرباني لک ٿورا توهان به قيمتي وقت سيڙايو ۽ ڍولڪ تي توهان سان اڄ ساٿ ڏيندو عارب فقير ان کي ڀليڪار چئون ٿا ۽ استاد محرم ناز توهان اسان سڀني جي جان سنڌ جو ناز اسان جو پيارو ساٿي روز اسان سان گڏ هوندو آهي استاد محرم ناز کي ڀليڪار چئون ٿا استاد ڀلي ڀلي ڪري آيو لک ٿورا. سو پروگرام جي آغاز ۾ جيڪا ڪچهري ڪيون ٿا بلڪه ڊاڪٽر شبانه سان آئون مخاطب ٿيڻ چاهيان ٿو ڊاڪٽر صاحبه ڪل جو هي ڪل سي شروع هو رها هي ورلڊ ايٽنگ ڊس آرڊر ويڪ ايڪ شروع هو رها هي اس حوالي سي ڪيا ڪهين گي آپ ڪيونڪه ڪل سي شروع هو رها هي تو اقدام پهلي سي هي اٺاني چاهيي. جي بلڪل اس مين ايسا هي ڪي اس ڪا مقصد يي هي ڪي جيسي اس ڪي نام سي آپ ڪو پتا چل رها هي ايٽنگ ڊس آرڊر يعني وو چيز جو ڪي هماري کاني سي رليٽيڊ هي کاني ڪي چيزين جو ڊس آرڊر هوتا هي يي اتنا امپورٽنٽ ٽاپڪ هي ارشاد اس ڪا مسئله يي ڪي عام طور پي جو ڊيز منائي جاتي هين اويئرنيس ڪي وو هوتا هي ايڪ دن ڪا هوتا هي آپ ني يوزلي ديکا هوگا ليڪن يي پورا ويڪ هوتا هي هماري پاس اس ليي ڪي اس پوري ويڪ مين جو هي يي 2001 سي جو هي نا نيشنل ايٽنگ ڊس آرڊر ايڪ ايسوسيئيشن هي وو لوگ اس پي ڪام ڪر رهي هين اور ورلڊ وائيڊ جو هي تقريبن تمام جتني بي ڊاڪٽرز هين پيراميڊڪس هين سوشل ايڪٽيوسٽ هين يي ساري اس دن ڪي موقعي پر پورا اس ويڪ مين جو هي اويئرنيس ديتي هين اور ايٽنگ ڊس آرڊر ڪا مطلب يي ايڪ جو هي وي آپ ڪي مينٽل ڊزيز هي مينٽل ڊزيز هوتي هي ايڪ نارمل نهين هوتا هي ايٽنگ ڊس آرڊر اس مين يي هوتا هي ڪي آپ ڪو ڀوک تو نارمل لگ رهي هوتي هي ليڪن آپ جو کاني ڪي ساٿ جو آپ ڪا بيهيويئر هوتا هي جيسي ايڪ نارمل آدمي ڪو تو يي ڀوک لگي آپ ني کانا کا ليا نارمل تو يهي هوتا هي ليڪن اس مين يي هوتا هي ڪي کاني ڪي ساٿ جو هي همارا بيهيويئر جو هي وو ڊفرنٽ هوتا هي يا تو بهت ٽوٽ پڙتي هين نهين هان يا تو بهت زياده کاتي هين جي يا تو بهت زياده کائين گي يا پهر ايسا ڪرين گي ڪي ريفيوز ريفيوزل هوتا هي يعني کانا آپ ني کانا نهين بلڪل نهين کانا اور آپ ڪو اس بات سي ڪي آپ ڪا باڊي اميج خراب هو جائي گا اور آپ مستقل جو هي اس ڪو اس مين دو ڪنڊيشنز هوتي هين اور اس ڪو ايڪ ڪو ڪهتي هين انوريڪسيا نروسا اور دوسرا هي بلوميا نروسا يعني ڪي يي دونو ڪنڊيشنز هوتي هين ايڪ مين تو يي هوتا هي ڪي آپ کاني سي بلڪل انڪار. इनकार कर रहे हैं कि आपने खाना नहीं खाना, मैं मोटा हो जाऊंगा। आपने अपनी बॉडी इमेज, यानी आपके जहन में ये है कि कोई जैसे अदाकार आपने देख ली, कोई मॉडल आपके जहन में है या फिर कोई ऐसी पर्सनैलिटी जिससे आप मुतासिर हैं कि वो ज़ीरो साइज़ है तो मैंने ज़ीरो साइज़ होना है। तो इसके लिए फिर आप जो नॉर्मल आपकी जो हेल्थ है, जो नॉर्मल आपकी डाइट है, आप उससे बिल्कुल हट जाते हैं। बिला वजह डाइट पे चले जाते हैं। हाँ, बिला वजह आप खाना खाते ही नहीं है, बिल्कुल नहीं खाना खाते और आप मजीद जो है वो थिन, मतलब मैल न्यूट्रिशन की तरफ चले जाते हैं। और आपका बीएमआई एक होता है, जो हमारा बॉडी मास इंडेक्स होता है, वो लेस देन 18 हो जाता है, यानी इतना कम हो जाता है वो। और दूसरी जो इसमें कंडीशन है, जो बुलिमिया नर्वोसा है, उसमें ये होता है कि बिंज ईटिंग, यानी बार बार आप खाते हैं, बार बार आप खाते हैं और खाने के बाद जो है जब आप देखते हैं आपने इतना ज़्यादा खाना खा लिया, डिप्रेशन में जाते हैं और फिर दोबारा और खाने लगते हैं और उसके बाद फिर जाकर अकेले में आप उल्टी करेंगे और उसके बाद लेक्सेटिव्स लेंगे, इस तरह की चीज़ें लेंगे जिससे कि आप कंपनसेट कर सकें जो आपने खाया है। ये तो ज़हन में एक बात होती है कि भाई खाना मुफ्त का है, शादी है तो फिर खा लेते हैं। जी, पेट भर के खा लेते हैं। हाँ, वो तो एक ही दफा मिलेगा ना, ये तो मुस्तकिल खाते हैं ये। अच्छा, तो बहुत सारे लोग मैंने ऐसे देखे हैं जो खाते बहुत ज्यादा हैं लेकिन उनको खाना लगता नहीं है, दुबले पतले होते हैं। ये क्या ये भी इस मर्ज का शिकार होते हैं? नहीं, वो ये मर्ज नहीं, मेटाबॉलिक रेट होता है हमारी बॉडी का कि किस तरह से अंदर हमारा फंक्शन काम कर रहा है। बाज़ लोगों का मेटाबॉलिक रेट बहुत तेज़ होता है और उसकी वजह से उनका डाइजेशन बहुत जल्दी होता है और सारे जो उनके सिस्टम्स हैं बहुत तेज़ी से काम कर रहे होते हैं। तो जो वो खाते हैं वो यूटिलाइज हो जाता है, वो एक्सरसाइज करते हैं, एक्टिव होते हैं। और जो लोग जो है नहीं खाते या जैसे वेट जिनका स्टक हो जाता है, उसकी वजह यही होती है कि वो एक्सरसाइज नहीं करते, सिर्फ डाइट पे रहते हैं। जब वो एक्सरसाइज नहीं करते और डाइट भी कम ले रहे हैं तो क्या हमारी बॉडी का जो ग्लूकोज लेवल है वो कम होना शुरू होता है। तो हमारी बॉडी का एक प्रोटेक्टिव मैकेनिज्म होता है जिसको हम कहते हैं स्टारवेशन रिस्पॉन्स, यानी हमारी बॉडी जैसे अगर आपके घर में आपकी 50,000 की इनकम पहले आती थी और अब आपकी इनकम 30,000 हो गई या 20,000 हो गई, तो आप लोग उस 20,000 में ही गुजारा करने की कोशिश करेंगे। तो जब आप खाना कम खाते हैं तो हमारी बॉडी कहती है कि खुदा ना खास्ता ग्लूकोज हमारी बॉडी को चाहिए, हमारे ब्रेन को चलाने के लिए, हार्ट को, हमारी बॉडी के हर सिस्टम को। तो बॉडी कहती है खुदा ना खास्ता ऐसा ना हो कि ये बॉडी अंदर से डैमेज हो जाए, हार्ट डैमेज हो जाए, ब्रेन डैमेज हो जाए। तो कुदरती तौर पे हमारी बॉडी जो है वो जो हमारी थोड़ा ग्लूकोज भी आता है उसको जो है वो जमा करना शुरू कर देती है। इसको स्टारवेशन रिस्पॉन्स कहते हैं, यानी वो कहती है कि जो थोड़ा सा मिल रहा है इसी में मुझे गुजारा करना है और अब मुझे खाना नहीं मिलेगा। तो हमारा मेटाबॉलिक रेट स्लो हो जाता है, यानी हर काम वो स्लो स्लो, एनर्जी जो कंज्यूम होती है उसको कम कर देती है। तो यही वजह होती है कि जब बाज़ लोग ये कहते हैं कि हम थोड़ा खा रहे हैं लेकिन उसके बावजूद जो है हमारा वेट जो है वो कम नहीं हो रहा, इसको कहते हैं प्लेटू सेट हो जाता है ना। जी। तो वो ये उन लोगों को होता है कि जो प्रॉपर फिर एक्टिविटी नहीं करते, एक्सरसाइज नहीं करते, उनका मेटाबॉलिज्म स्लो हो जाता है, जो भी वो खाते हैं वो स्टोर होना शुरू हो जाता है। खाना कम खाते हैं फिर भी दिखते ऐसे हैं कि बहुत सारा खा लिया हुआ है इन्होंने खाना। नहीं, ये वो लोग नहीं है, ये वो जी, ये वो डाइटिंग वाले लोगों का बता रही हूँ जिनका वेट रुक जाता है। लेकिन जिन लोगों का नेचुरल अल्लाह ताला की तरफ से गॉड गिफ्टेड होता है कि वो मोटे नहीं होते, उनकी बॉडी के अंदर, अब जैसे कुछ लोग हैं जिनको फ़ौरन ही हार्ट का मसला हो जाता है, बहुत सारे लोग हैं जो थोड़ा सा खाते हैं उनका ब्लड प्रेशर हाई हो जाता है, उनका कोलेस्ट्रॉल लेवल शूट कर जाता है। ये अपनी बॉडी की टेंडेंसी होती है। सही सही। तो वो ये वो लोग होते हैं जिनका मेटाबॉलिक रेट कुदरती तौर पे अल्लाह ताला ने इतना तेज़ रखा हुआ होता है कि वो खुद ब खुद ही उनका हाजमा जल्दी होता है, उनके सिस्टम हीट अप रहते हैं और वो खुद भी एक्टिव रहते हैं, तो वो लोग मोटे नहीं होते। लेकिन अगर जितने भी लोग हैं जो बैठे रहें खाना खाने के बाद, चाहे उनका मेटाबॉलिज्म कितना भी तेज़ हो, उनका वेट वो गेन करते ही करते हैं। जी। और इसके अलावा और कॉम्प्लिकेशन होती हैं, ब्लड प्रेशर, कोलेस्ट्रॉल लेवल और उसके अलावा मसल्स वीकनेस। जैसे मैं हर प्रोग्राम में आपको बताती हूँ कि WHO recommend करती है कि आपने 30 मिनट्स की walk 5 days in a week करनी है। इसके अलावा 15 से 20 मिनट की आप एक्सरसाइज करें, अपनी एक्टिविटी फास्ट करें और पानी बहुत ज़्यादा पिएं। सही। डॉक्टर साहब, तव्हां हिन मौज़ू ते छा चवंदो? अॻे त माण्हू ॾाढो खाईंदा पीअंदा हुया ऐं अॼुकल्ह वॾी सिहत जो मतिलबु ख़्यालु वॾो कयो थो वञे त डाइट करणी आहे, घटि खाइणो आहे, हीअं करिणो आहे, हूअं करिणो आहे। पहिरीं ज़माने में त माण्हू खाईंदा पीअंदा, घुमंदा फिरंदा हुआ, त तव्हां कुझु थींदो ई कोन हो। अॻु में साईं प्रॉपर खाधो पीतो हूंदो हो त हुनजी प्रॉपर यूटिलाइज़ेशन हूंदी हुई। हाणे घुमण फिरण सां माना हिकिड़ो हाज़मो बि थींदो, हाणे घटि घुमनि था माण्हू। थींदी, ज़ाहिर आहे चर्बी आहे, ॿियो टियों, बॉडी खे कुझु जज़ब कंदी, कुझु ॿाहिरि निकिरंदी। सही सही। हाणे माण्हू हर शइ रेडीमेड मिले थी, खाधो, एसी में वेठो, गाॾीअ में निकितो, जाॾे काॾे ट्रैवलिंग पैदल त सफ़ा आहे कोन। सही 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 माना उहो मशीनरी कम ई नथी करे, सही कम ई कोन थी करे। ज़ाहिर मशीन कम न कंदी त या त ज़ंग लॻंदो या त पोइ खड़का शुरू थींदा। इन करे जेसीं ताईं माण्हू जेतिरो खाए हुनखे यूटिलाइज़ कंदो त प्रॉपर मेंटेन रखंदो। सही सही सही। हे जेके अॼुकल्ह फास्ट फूड आहिनि, इन में त ख़बर सॼो जेको आहे सो निशास्तो आहे, इन में खाइण सां बॉडी वधंदी कान, उहो साॻियो ई हुन में जेको आहे सो और। ڇوڪرا نوجوان توهان ڏسندا ته موٽا ملندا. صحيح صحيح صحيح. جيڪا پهرين هوندا بابا ڪڻڪ جو اٽو هوندو ڇاڻ سميت هوندو صاف سٿرو سڀ ڪجهه هوندو پيورٽي هوندي هر شيء اها آهي ڪانه هاڻي نوجوان جيڪو آهي فاسٽ فوڊ کاوان صحيح صحيح ٺيڪ آهي ڪا تڪليف نه هر شيء ريڊي ميڊ اچي ٿي مان رڳو بس ٿورو اڳي ته ڏيان اندر هليو وڃي اڳي ائين نه هوندو مينوئل ماڻهو ڪندو هو ان کي پراپر ڳوهيندو هو ان کي پراپر ان سان ڪري ان سان ويهي ٻيو هوندو ته هر ماڻهو اڄڪلهه انڊيوڊل پيو ٿو کائي صحيح صحيح صحيح. اڳي گيدرنگ هوندو هو هڪ ٽيبل تي ويهندا صحيح فيملي هيڊ ويٺو هوندو معنيٰ مزو به هوندو هو برڪت به هوندي برڪت به هوندي ڪجهه ميٽر ڊسڪس به ٿيندا فيملي ڊسڪس هوندا ايڊيوڪيشن جا هوندا ميريجز جا هوندا مختلف سوشل ايڪٽيوٽيز جا هوندا رليٽوز جا هوندا هاڻي اهو آهي ڪونه صحيح صحيح هر ماڻهو آئسوليٽيڊ ٿي يا ته سڀئي ماني جي ٽيبل تي ملي پوندا هئا هو کڻي نه ملندا هئا ته ان ماني جي ٽيبل تي ڊسڪس ٿي وئي اهو هاڻي ڊسڪس آهي ڪونه هاڻي گهر هڪڙو آهي ته هر ڪو پنهنجي ڪمري ۾ ماني گهرائي ٿو پنهنجي ڪمري ۾ آهي اڳي هڪڙي ٽي وي هوندي هڪڙي فون هوندي فون کڻندو هو گهر جو ڪو نه ڪو وڏو ان کي ڪا هٿ نه لائيندو هاڻ هر ڪنهن کي پنهنجي موبائل آ هر ڪنهن ڪمري ۾ ٽي وي لڳي پئي آ ڏسي ٿو ڪو ڪهڙو چينل ڏسي ڪو ڪهڙو چينل يا اڳي فون ايندو ته ڀلي ڪنهن جو به هجي پر خبر سڀني کي پئجي ويندي ته فون اچي وئي فون وڄي گهنٽي وڄي ٿي. یہی تو سب یہی اسٹریس لیول اسی وجہ سے جو ہم ایٹنگ ڈس آرڈرز کی بات کر رہے ہیں اس میں سب سے بڑا پہلو جو ہے وہ اسٹریس لیول ہی تو ہے۔ اب جو ابھی ایک بہت بڑا میرا سیشن ہوا تھا اس میں لوگ یہ پوچھ رہے تھے کہ بچوں کے اندر کیا پرابلم ہے، ہم کس طرح سے یہ پرابلمز کیوں ہوتے ہیں۔ اس کی ریزن یہی ہے کہ بچوں میں بھی یہ بچوں میں ہی پرابلم ہوتے ہیں، اور یہ جو میں نے آپ کو ایٹنگ ڈس آرڈر کا بتایا یہ زیادہ تر فیمیلز میں ہوتا ہے، اور اسپیشلی ایج 13 ایئر سے اسٹارٹ ہوتی ہے، اور اس میں لڑکیوں میں جیسے 100 میں سے ایک لڑکی کو ہوتا ہے، اور لیکن لڑکوں میں کم ہوتا ہے، بوائز میں کم ہوتا ہے، جیسے 1000 میں سے کوئی ایک لڑکا اس کو یہ ہوتا ہے کہ میں اسمارٹ ہوں، میں اسمارٹ ہوں، اس کی وجہ سے کم ہوں۔ لیکن جو اسٹریس لیول ہے نا وہ بہت زیادہ ہے، کیونکہ وجہ یہی ہے کہ ہم لوگ ایک دوسرے سے ڈسکشن نہیں کرتے، اپنے بزرگوں کو ٹائم نہیں دیتے۔ اب ہم اگر بزرگوں سے یا بڑوں کے ساتھ بیٹھیں گے تو ہم اپنے بہت سارے پرابلمس شیئر کر سکتے ہیں، اور کچھ ایسی چیزیں ہوتی ہیں جو ہم نیگیٹو سوچ رہے ہوتے ہیں لیکن ایکچولی اس کا کوئی بھی مقصد نہیں ہوتا۔ جو بڑے ہوتے ہیں وہ اپنے ایکسپیرینس کے بیس پہ ہمیں جی بالکل، تو جو اسٹریس لیول ہے وہی سب سے امپورٹنٹ ہے۔ اسٹریس کی وجہ سے آپ کا وٹامن ڈی، کارٹیسول جو اسٹریس ہارمون ریلیز ہوتے ہیں، آپ کا وٹامن ڈی کم ہوتا ہے۔ وٹامن ڈی جب کم ہوتا ہے آپ کا امیون سسٹم کمزور ہو جاتا ہے، یعنی مدافعتی سسٹم۔ جب مدافعتی سسٹم کم ہوتا ہے تو آپ دیکھیں آٹومیٹیکلی یہ جتنی بھی بیماریاں ہیں وہ ہم پہ اٹیک کرتی ہیں، جوائنٹ پین شروع ہو جاتا ہے۔ اور آج کل تو آپ یہ دیکھیں جو کرونا وائرس ہے وہی لوگ زیادہ افیکٹڈ ہو رہے ہیں جن کا امیون سسٹم یا مدافعتی سسٹم جو ہے وہ کمزور ہے، وٹامن ڈی کم ہے جن کا۔ تو یہی ساری چیزیں ہیں جو اسٹریس لیول ہمارے یہاں بہت زیادہ ہے، اور اس کی ریزن ہی یہی ہے کہ ہم لوگ، اور دوسرا جیسے ڈاکٹر صاحب کہہ رہے تھے ہم جو کھانے کھاتے ہیں اس میں پروسیسڈ فوڈ، پروسیسڈ فوڈ کا مطلب یہ ہوتا ہے کہ کوئی بھی چیز، جیسے اب ہم نے چکن لی، آلو لیے، جو نارمل ہم کھائیں پکا کے نارمل ڈائٹ ہے، لیکن ہم کیا کرتے ہیں ڈفرینٹ پروسیس، ڈفرینٹ مشینوں سے گزر کے چکن سے نگٹس بن گئے اور بہت ساری چیزیں بن گئی، پیٹیز بن گئے، اور بہت سارے تجربات ہو رہے ہیں۔ جی بہت سارے، اور آلو سے کتنی چیزیں بن گئیں، اس کے چپس بن گئے۔ تو یہ سارے جو ہے یہ سارے پروسیسڈ فوڈ کہلاتے ہیں، یعنی یہ ڈفرینٹ پروسیس سے گزر کے جب ہم یہ کھاتے ہیں تو یہ پروسیسڈ فوڈ بھی جو ہے ہماری باڈی کو سب سے زیادہ نقصان پہنچاتے ہیں۔ کولڈ ڈرنکس جو ہم پیتے ہیں، پیزا ہے، برگر ہے، یہ کریکرز ہیں، یہ کتنی چیزیں ہم لوگ ہم فریش جو اچھا ڊاڪٽر صاحب کولڊ ڊرنڪس جي حوالي سان مان ٻڌو آهي ته سڀ ڊاڪٽر ايندا آهن چوندا آهن ڪولڊ ڊرنڪ نه پيئڻ گهرجي، پر ماڻهو ماني کائڻ کان پوء ڪولڊ ڊرنڪ ضرور پيئندا آهن، چوندا آهن هاضمو ٿيندو، توهان ڇا چوندو؟ اهو وڏي ۾ وڏو زهر آهي۔ ائين نه شادي ۾ به ڪولڊ ڊرنڪ معنيٰ سائيڊ ۾ رکي ڇڏيندا، چوندا بابا هاضمو ٿيندو، نه الائي ملندي به الائي ملندي الائي نه، ها ته بهتر اهو آهي ته ڪوشش ڪري جيترو ان کان بچڻ رکي تيترو سٺو آهي۔ اڇا ڇو ان ۾ سائين گيسز آهن، توهان ان جو مثال ڏيان ڪوڪا ڪولا آهي يا پيپسي آهي، مطلب الاهي پراڊڪٽ آهن هونء ته، خاص ڪري مان ٻن جو مثال توهان کي ڏيانو ٿو۔ اها توهان جيڪو ڪموڊ آهي، ڪموڊ ۾ توهان ان ۾ وجهو، پوء ان ڪموڊ ۾ حشر ڏسو ڇا ٿو ٿئي۔ پوء جيڪو گيسز نڪرندي ٻيو ته ٿيندو، جڏهن ماڻهو انسان پيٽ ۾ وڃي ٿو ته ان اندر آنڊن جا حاصل ڇا هوندو۔ ڪوشش ڪري پاڻ چوندو ته فنٽا پي ڀلا ان ۾ گهٽ آ فلاڻ ڪجهه به آ آهي ضرور، ته بهتر آ ان کي جيترو اوائڊ ڪري اوترو سٺو آ۔ ان ڪري توهان جو ويٽ به وڌندو، توهان جي هائپر اسيڊٽي به ٿيندي، گهڻا ٻيا مسئلا معدي جا ٿيندا۔ جيترو بچڻ کپي تازو ڪو جوس پنهنجو فروٽ جو ئي ٺاهي وٺجي ته اهو اڃا اهي جيڪي ڊٻي پيڪنگ آهن اهي به نه ماڻهو استعمال ڪري، صحيح صحيح فريش ڪڏي فريش پيئي اهو بهتر آ۔ صحيح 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 يا پيئي تو ماڊريٽ ڪبي ڪڀار صحيح یہ ڪاربونيٽيڊ ڊرنڪس هي نا جو بات ڪرين اس پي بات ڪرتي هين ڊاڪٽر صاحب ايڪ ڇوٽا سا وقفه لي ليتي هين پھر ننڍڙي ساهي وٺون ٿا ۽ موٽي اچون ٿا ته بهادر فقير کان ڪلام به توهان کي ٻڌرايون ٿا اسان سان گڏ رهجو ڏسندا رهجو پنهنجو پروگرام سلام سنڌ. خوشحالي ۽ امن جو ڏي پيغام منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. خوشحالي ۽ امن جو ڏي پيغام منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. سلام سنڌ ۾ هڪ ڀيرو وري توهان کي ڀليڪار چئون ٿا ۽ معزز ڊاڪٽرن سان اسان جي گفتگو جاري آهي. توهان اسان کي جوائن به ڪري سگهو ٿا، ٽيليفون به ڪري سگهو ٿا، ڪا صلاح ڪو مشورو وٺڻ چاهيو ٿا ته اسان توهان کي welcome ڪنداسين. پر جيئن welcome back ٿيو آهي ته دل چوي ٿي ته هڪڙو سٺو ڪلام توهان کي ٻڌرايون. بهادر فقير اسان سان گڏ آهي. سائين ڇا خيال آهي ڊاڪٽر صاحب هڪڙو سٺو ڪلام به ٻڌجون. ڊاڪٽر شبانه هڪ اڇا سونگ سن ليتي ہیں. جي بهادر سائين ڇا ٻڌائيندو سڀ کان پهريان. مٽي جو خوبصورت شاعر ممتاز نوڙيو ان جو غزل ٻڌايان ٿو. واه سائين واه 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 غزل. حسينن کي هر روز تحفا ڏيون ٿا. جي نغما ناهن ته سڏڪا ڏيون ٿا. اوهين جيڪي دلدار ڌوڪا ڏيو ٿا، سي دل کي بنائي دلاسا ڏيون ٿا. گهڙيون چار بازار جو چهچٽو آ، اسان کان وٺو پيار هو ڪا ڏيون ٿا. ڪنهن ۾ ناهي وفا، پيار ڳوليون ڪٿي، دل لڳي ئي نٿي، دل کي روليون ڪٿي. ڪنهن ۾ ناهي وفا، پيار ڳوليون ڪٿي، دل لڳي ئي نٿي، دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي، ها دل کي روليون ڪٿي. شام ٽاڻو هيو، ٻانهون وهاڻا هيا. شام ٽاڻو هيو، ٻانهون وهاڻا هيا. شام ٽاڻو هيو، ٻانهون وهاڻا هيا. گڏ هئاسين پرين. گڏ هئاسين پرين، سي ئي ٽوليون ڪٿي. دل لڳي ئي نٿي، او دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي، ها دل کي روليون ڪٿي. پيار جي ڳنڍ ۾ ان جون يادون ٻڌي. پيار جي ڳنڍ ۾ ان جون يادون ٻڌي. پيار جي ڳنڍ ۾ ان جون يادون ٻڌي. موت ناهن اڃا سي ئي کوليون ڪٿي. دل لڳي ئي نٿي، دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي. جيڪي ڏينهڙا هيا. سيف ڳوليان هتي، پاڻ ڇوليون ڪٿي، دل لڳي ئي نٿي، دل کي روليون ڪٿي، ها دل کي روليون ڪٿي، ڪنهن ۾ آهي وفا، پيار ڳوليون ڪٿي، دل لڳي ئي نٿي، دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي، دل کي روليون ڪٿي. واھ سائين بهادر فقير واھ واھ وڏي بهادري سان ڪلام ٻڌائي واھ دل کي روليون ڪٿي زبردست مزو اچي ويو اڇا ڊاڪٽر صاحب پهلي يي هوتا ٿا ڪي بعضي قريب ڪي بات ڪر لين تو ايڪ ڊش يا ايڪ کاني سي مطلب ڪوئي ايڪ ڪوئي کانا مل جاتا ٿا ڪوئي ايڪ ڊش مل جاتي ٿي تو گذارا ڪر ليتي ٿي اب بهت ساري ڊشز سامني هوتي هين سب ڪڇ کا ليتي هين ساٿ مين تو پهلي يي ڪهتي ٿي ڪي ڀائي يي کا لوگي اس ڪي اوپر يي کائوگي تو يي پريشاني هوگي يي مسئلا هوگا تو يي ساري مسائل اس وجه سي تو نهين هو رهي. سب ملا جلا کے کھانا۔ اس وجہ سے نہیں ہے، یہ اپنی نیت کی وجہ سے ہے کہ انسان کہتا ہے بس مجھے ڈفرنٹ ٹائپ کے کھانے جو ہیں ملے۔ اور یہ جو ایٹنگ ڈس آرڈر شاید آپ کے جو آپ کا اتنے لوگوں سے انٹریکشن ہوتا ہے، کبھی آپ نے اپنی فیملی میں بھی دیکھا ہوگا، ایسے لوگ ہوتے ہیں کہ جن کو کہتے ہیں کہ ہم کھا لیں، کھانے کے بعد جو ہے وہ اپنے گلٹ فیل کرتے ہیں اور پھر یہ کہتے ہیں کہ ہم اس کھانے کو کس طرح ہضم کریں۔ یہی ہوتا ہے نا، الٹیاں کرنا شروع ہو جاتے ہیں۔ یا کچھ لوگ آپ نے دیکھا ہوگا اس کی دوسری ٹائپ یہ ہوتی ہے، کھاتے ہیں، خوب کھاتے ہیں، ڈفرنٹ ٹائپ کے کھانے جمع کر کے رکھتے ہیں اور پھر کیا کرتے ہیں کہ جم، جس کو کہتے ہیں ہائپر جمنیزیا، ایک کنڈیشن ہوتی ہے، یعنی اتنا زیادہ جم کریں گے، اتنی ایکسرسائز کریں گے، اتنی واک کریں گے، لیکن پھر جب گھر آئیں گے پھر دوبارہ اتنا کھا لیں گے۔ تو یہ بیماری ہے، آپ کو پتہ ہے، یہ نارمل لوگ اس طرح سے نہیں کرتے۔ نارمل آدمی تو کہے گا نا کہ میں اب 2 گھنٹے واک کر کے آیا ہوں، اس کے بعد اگر میں نے کھا لیا تو کیا ہوگا، لیکن وہ پھر بھی کھاتے ہیں، آگے پھر کھائیں گے اور اس کے بعد پھر دوبارہ ایکسرسائز، دوبارہ واک کریں گے۔ اس کا باقاعدہ ٹریٹمنٹ ہوتا ہے، بیماری ہے یہ مینٹل ڈس آرڈر۔ اس میں جو ہے کچھ دوائیاں دی جاتی ہیں، اینٹی ڈپریسنٹ، ایون کہ اس طرح کے لوگ ہاسپٹلائز بھی ہوتے ہیں، اس میں ہاسپٹلائزیشن بھی ہوتی ہے۔ اور پھر یہ ہوتا ہے کہ فارماکولوجیکل جو اس کا ٹریٹمنٹ دواؤں سے جو ہوتا ہے، اینٹی ڈپریسنٹ دی جاتی ہیں اس میں، اور دوسرا یہ کہ اس کی سائیکولوجیکل ٹریٹمنٹ بھی ہے کہ اس میں کاؤنسلنگ ہوتی ہے، کوگنیٹیو تھیراپی، بیہیویئر تھیراپی ہوتی ہے، اور پھر یہ کہ فیملی ایجوکیشن، فیملی تھیراپی بھی ہوتی ہے۔ تو مطلب یہ کہ یہ ساری چیزیں ملا کے بھی بعض پیشنٹ ایک ٹریٹمنٹ سے صحیح نہیں ہوتا تو اس کو یہ بیہیویئر تھیراپی، کوگنیٹیو تھیراپی اور دوائیاں ساری ساتھ لے کے چلنا ہوتی ہیں، تو پھر اس پیشنٹ کو، یعنی کہ یہ باقاعدہ ایک مینٹل ڈس آرڈر ہے۔ اس میں بعض دفعہ جب آپ اتنا زیادہ آگے بڑھ جائیں تو آپ کو ٹریٹمنٹ کی بھی ضرورت ہوتی ہے۔ آپ نے کبھی دیکھا ہے کوئی ایسا بندہ؟ ہاں، تو بہت سارے ملتے ہیں میرے ساتھ تو، لیکن پتہ اب چلا کہ یہ، پتہ اب چلا کہ یہ ہے کیا۔ دیکھا نا کوئی مستقل ایکسرسائز، یعنی جو ایک ٹائم پیریڈ ہے اس سے بھی بڑھ کے ہر وقت، صبح بھی ایکسرسائز، شام بھی ایکسرسائز۔ پر ڊاڪٽر صاحب گهڻي ڀاڱي ٻڌو آهي ته جيڪي ماڻهو هر هر ماني کائن يا هر هر انهن کي بک لڳي ته انهن کي پنهنجي شگر به ٽيسٽ ڪرائڻ گهرجي. سائين اهو ڊپينڊ ٿو ڪري ته ٻي به ان سان هسٽري هوندي. جي گهڻو کائن ٿا، توهان جي پهرين چيو ته جي گهڻو کائن ٿا ماڻهو ان ۾ هضم ٿيندو ڪونهي، اهي ساڳيو اڃا نارمل هوندا آهن يا اڃا ڪمزور هوندا آهن، ماني لڳندي ڪانهي ڪا۔ بيسڪ آ ته ان جي روٽين ٽيسٽ هجن، شگر ٿي سگهي ٿي، ڪيڙا ٿي سگهن ٿا، خاص ڪري ٻارن ۾ جيڪي مٺا گهڻو کائن ٿا پيا، ان ۾ ڪيڙا ته ايشيا پيپل کي تقريبن 90% کي ٿيندو ئي ٿيندو آهي. ته اسان جو پاڻي جو ڪانٽميشن جيڪا ٿئي ٿي، ٻيو ته ڪهڙي نموني اچي ٿو، ڪهڙي ۾ اسٽور ٿئي ٿو، ته ان ۾ ڪوشش ڪري بوائل ته 100% ڪو پيئي ڪونه ٿو. ٺيڪ آهي، ته ان ۾ مسئلو وري اهو به آهي نه ڊاڪٽر صاحب، بوائل پاڻي جو ذائقو مٽجي ٿو وڃي، وڻي به ڪونه ٿو اهو پاڻي. مجبوري آهي سائين، توهان ڏسو ته هتي جيڪو به توهان ٻئي کان ٽئين کان پڇندو توهان جي پيٽ جي بيماري توهان کي ملندي ملندي. اهو ان ڪري ته پاڻي جيڪو اسان وٽ مين فوڊ جيڪو سورس آهي اهو اهو ئي آهي جيڪو ڪنٽامينيٽيڊ آهي. اسان وٽ پاڻي صاف آهي ئي ڪونه، ڪٿي به ناهي. ڪٿي به ڪونهي ڪا. منهنجي خيال ۾ ته جيڪي منرل واٽرس به هوندا انهن ۾ به سو ڪالڊ آهن سائين، هر ڪنهن گهرن ۾ فيڪٽري ٺاهي رکي آر او پلاڻ کوليا آهن، توهان ٽيسٽ ڪرائي ڏسو توهان کي خبر پوندي ليبارٽري ۾ ڪن ۾ ڪيتري پي ايڇ آهي، ڪيتري هن ۾ ڇا آهي، سڄي خبر پوندي. چيڪ اينڊ بيلنس آهي ڪونه. اڇا ٻي ڳالهه ان ۾ ڪوشش ڪري ڪيڙن جي ڪري به هر هر کائبو آ. پهريون شروع ۾ ته بک مري ويندي آ. پوء ايترو کائيندو ننڍو ٻار 5 سالن جو هوندو ائين کائيندو ته 12 سالن جي ٻار جي کائي ٿو. ايڏو وڌيڪ ايڏو کائيندو ايڏو موشن به ٿيندا يا هضم ڪونه ٿيندو. اهي جيڪي اندر پيڙا وري اندر ٻچا ٿيندا آهن ان ۾ سڪ ڪندا رهندا بلڊ پيئندا رهندا ان جو اهو ٻار اڃا بيمار ٿيندو ويندو آ. پاڻ ائين نارملي چوڻي به آهي پاڻ چوندا آهيون ڀائي ايڏو ٿو کائين پيٽ ۾ ڪيڙا ٿئي. ڪيڙا ٿي ٿا بيسيڪلي اهو. اهو جيڪو آ ٻيو وري جيڪڏهن آهي ته ان سان جيڪڏهن ڪنهن کي شگر آهي ته ان سان گڏ ٻيا به فيڪٽرس هوندا. هر هر پيشاب، هر هر اڃ رڳڻ، رات جو ٻه دفعا ٽي دفعا اٺ پنج ڇهه دفعا مور دين نارمل مثلا رات ڪري سمهي پئي پيشاب وري ٽي چار دفعا اٿڻ هي انڊيڪيشن آهي ته هن کي هي معنيٰ تازو ڪري آيو هجي وري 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 وڃي ڇو ٿو ٿئي ان ڪري اهي ٽيسٽ ضروري آهي ان ڪري به ويٽ لاس به ٿيندو آهي ڪي ڪي اهڙا هوندا آهن سلينٽ هوندا آهن ڪا خبر نه پوندي آهي اڳتي هلي خبر پوندي آهي جڏهن روٽين ٽيسٽ ڪبي آهي ته هن کي هي ڊائبيٽڪ آهي هي ويٽ لاس ٿئي نٿو هيوي بيٺو آهي سڀ ڪجهه ان کي ڪا خبر نه هوندي آهي قدرتي انهن ٿري شولڊ وڌيل هوندو آهي نيچرلي هر ڪنهن جي قدرت پنهنجي اميونٽي ڊيولپ ڪئي آهي ان حساب سان ته ان سان اسان مان ڪنهن کي چوندا پيا ٽيسٽ ڪراء ته پهرين چوندا يار ڇڏيس يار ڪرائينداسين وري ظاهر ٿيندو فلاڻو ٿيندو. اسان وٽ وري گهڻي ماڻهن کي ائين به ماڻهو چوندا آهن ته يار ٽيسٽ ڪرائيندا ته وري پنج بيماريون نڪري اينديون رهندو پريشاني ڇڏيس بس هلون ٿا هلندي کي هلائي. ائين ناهي اهو وڏي ۾ وڏو پاڻ سان ظلم آهي. صحيح صحيح. هر سال هر ڇهين مهيني پنهنجي پاڻ کي انويسٽمينٽ ڪرائيندو رهي. صحيح صحيح. ڀلي اوڪي هجي پر گهٽ ۾ گهٽ جيڪا ان کي ذهن ۾ شڪ ٿيندو اهو ختم ٿي ويندو. معنيٰ پنهنجو فٽنيس پاڻ کي پاڻ مينٽلي ۽ جيڪو آهي جسماني طور تي. توهان ڏسو ته ڪيترا ڪيترا پرسينٽ ماڻهو جيڪو آهي ريگيولر جيڪو کائن ٿا ورزش ڪن ٿا گهڻا گهڻا پرسينٽ ڪن ٿا ڪو نه ڪن ٽائمنگ ڪونهي ڪو صحيح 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 سڌي ڳالهه آهي. صحيح صحيح. ڳوٺن ۾ جيڪي به آهن ٻيو ڪجهه ناهي ته فزيڪل ورڪ ضرور آهي. صحيح پيادل گهمندا زمين ايندا پيورٽي آهي هتي اسان وٽ پيورٽي ڪا شيء ڪانهي نه. صحيح صحيح. سبزيون توهان کي اسٽور جي ملن، کير توهان کي جيڪو آهي ملن جيڪو آهي سو اهو انجيڪشن وارو ملي. هتي ته هر سڀ فيڪٽرن جيڪي سڄو اسان جي جسم کي انهن ستياناس ڪري رکيو آهي. صحيح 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 تو ڊاڪٽر صاحب یہ بتائیں کہ یہ احتیاط کیا برتنی چاہیے یہ جو آپ بتا رہی ہیں کہ ایٹنگ ڈس آرڈر کے حوالے سے۔ میں شوگر پہ تھوڑا سا ڈاکٹر صاحب نے بڑی اچھی ڈیٹیلز بتائی ہیں لیکن یہ شوگر کا یہ ہوتا ہے کہ تین ٹائپ کی شوگرز جو ہے تین ٹائپس ہیں مینلی جو ہے اب جیسے کچھ عورتیں ایسی ہیں جس کو گیسٹیشنل ڈائبٹیز کہتے ہیں جیسے پریگنینسی میں بہت ساری عورتیں ایسی ہوتی ہیں جنہیں شوگر ہو جاتی ہے تو وہ لوگ بہت زیادہ مطلب ان کو چانس ہو سکتا ہے۔ اب جو ریسرچ یہ کہتی ہے کہ ایسی عورتیں جب 45 یا 50 کراس کرتی ہیں کیونکہ جو پریگنینسی میں شوگر ہوتی ہے وہ ان لوگوں کو ہوتی ہے جنہیں آلریڈی نہیں ہوتی تو پریگنینسی میں ان کی شوگر ہو جاتی ہے۔ تو ایسی عورتوں میں جو ریسرچ ہے وہ یہ کہتی ہے کہ 5 سے 10 سال کے بعد جو ہے وہ شوگر کی پیشنٹ ہو سکتی ہیں کیونکہ جو پریگنینسی کی شوگر ہوتی ہے وہ صرف 9 منتھ تک رہتی ہے، جب ڈیلیوری ہو جاتی ہے اس کے بعد پیشنٹ نارمل ہو جاتا ہے۔ لیکن اب جو ریسرچ یہ کہتی ہے کہ وہ عورتیں بہت زیادہ رسک پہ ہوتی ہیں جب وہ 45 یا 50 کراس کرتی ہیں تو ان کو ٹائپ 2 ڈائبٹیز جو ہے وہ بھی میں ابھی آپ کو بتاتی ہوں، ٹائپ 2 ڈائبٹیز کے رسک پہ۔ اور پھر وہ ایسے بچے جو ڈیلیوری کے وقت جن کے یا جب وہ پریگننٹ ہوتی ہیں مدر اور ان کی شوگر لیول ہائی ہوتا ہے تو وہ بچے بھی جو ہے وہ اس پر ہوتے ہیں رسک پہ کہ ان کو بھی ڈائبٹیز جو شوگر ہو سکتی ہے۔ اور کیونکہ آپ کو پتہ ہے شوگر کی جو مین ٹائپ ہے اس کو جو ہے جیسے انسولین ڈیپینڈنٹ جسے ہم کہتے ہیں کہ اس میں جو ہے آپ کی انسولین باڈی میں بنتی ہی نہیں ہے، یعنی آپ کے جو شوگر انسولین وہ چیز ہے جو شوگر کو کنٹرول یا گلوکوز کو کنٹرول کرتی ہے، ہمارے جو ہے باڈی سے ریلیز ہوتا ہے پینکریاس سے۔ تو جو ٹائپ 1 جو ہے جس کو ہم کہتے ہیں انسولین ڈیپینڈنٹ اور یا جووینائل بھی کہتے ہیں، یعنی یہ بچوں میں ہوتی ہے، ٹین ایجر بچوں میں ہوتی ہے اور یہ بائی برتھ ہوتی ہے، اس میں انسولین بنتی نہیں۔ بچے جو پیدا ہوتے ہیں ان کے جو پینکریاس کے جو سیل ہیں جو شوگر کو کنٹرول کرنے والے انسولین ہیں وہ ہوتے ہی نہیں ہیں، ڈیمیج ہو جاتے ہیں یا تھوڑی مقدار میں۔ اس کی وجہ یہ ہوتی ہے کہ جو ماں ڈیورنگ جو پریگنینسی میں جو مائیں اسموکنگ کرتی ہیں یا پھر جو پیسٹیسائڈ یا کوئی ڈفرینٹ ٹاکسنز یا کوئی وائرل انفیکشن، ممپس ہے، روبیلا ہے، یہ اس طرح کے جو انفیکشنز ہوتے ہیں ان کی وجہ سے بھی، مطلب ابھی تک اس کی کنفرم کازز نہیں پتہ لیکن یہ کچھ فیکٹرز ہیں جس کی وجہ سے یہ شوگر ہو سکتی ہے ان بچوں میں۔ اچھا دوسری جو ہے وہ ٹائپ 2 شوگر ہوتی ہے۔ ٹائپ 2 وہ ہوتی ہے جو کہ اگر آپ کے اندر اس کا جیسے ڈاکٹر صاحب نے بتایا بڑا اچھا، لیکن اس میں ایک اور چیز یہ ہے، اسے کہتے ہیں ان ہیلدی ٹرائڈ یا ان ہیپی ٹرائڈ۔ اگر آپ کا بلڈ پریشر زیادہ ہے، آپ اوبیسٹی، آپ موٹے ہیں اور کیا کہتے ہیں آپ کے جو وزن جو ہے وہ بڑھ رہا ہے اور کولیسٹرول لیول ہائی ہے، اگر یہ تینوں چیزیں ہیں آپ کی تو آپ کا جو ہے وہ ان ہیپی ٹرائڈ ہو سکتا ہے، اس کو ان ہیپی میٹابولک ٹرائڈ کہتے ہیں۔ تو اگر یہ چیزیں ہیں تو 100% جو ہے آپ رسک پر ہیں کہ آپ کو ٹائپ 2 ڈائبٹیز، ٹائپ 2 ڈائبٹیز وہ ہوتی ہے جو انسولین ڈیپینڈنٹ، یعنی وہ لوگ جن کو آپ کی انسولین تو بن رہی ہے لیکن کم مقدار میں بن رہی ہے، ٹھیک ہے، اور آپ کے جو شوگر کے جو انسولین ریزسٹنٹ کہتے ہیں جو سیلز ہوتے ہیں نا وہ انسولین کو کام نہیں کرنے دیتے، ٹھیک ہے۔ تو یہ मतलब ये काफ़ी डिटेल हो जाएगी आम लोगों के लिए, लेकिन बस आप ये समझें कि इसमें इंसुलिन से रेजिस्टेंस हो जाती है। इंसुलिन प्रॉपर काम नहीं करती, लेकिन बन रही होती है, लेकिन ग्लूकोज जो है वो सेल्स के अंदर नहीं जाता, इसलिए खून में ग्लूकोज पड़ा रहता है। ये टाइप 2 होती है, ये ज़्यादातर जो है 40 या 50 के बाद होती है। तो इसमें अगर आपका ब्लड प्रेशर हाई है, आपका वेट ज़्यादा है, आपको कोलेस्ट्रॉल है, तो आप हाई रिस्क पर होते हैं। और स्ट्रेस लेवल भी इसमें एक बहुत बड़ा कॉज है, फैमिली हिस्ट्री भी इसमें बहुत बड़ा कॉज है ना। तो जब कभी भी अगर आपको ऐसी चीज़, और ये साइलेंट होती है, टाइप 2 डायबिटीज़ जो है वो साइलेंट होती है, आपको पता नहीं चलता, हाँ, नहीं अंदर हो रही होती है, आपको पता ही नहीं चलता, क्योंकि आप सोचते हैं कि आपको है ही नहीं डायबिटीज़ तो आपको कैसे हो सकती है। लेकिन अगर आपकी फैमिली हिस्ट्री है और आपको ये तीनों चीज़ें हैं, ब्लड प्रेशर, कोलेस्ट्रॉल और मोटापा, तो आप इसके रिस्क पर हैं। तो आपने हर हाल में जो है वो डॉक्टर साहब मुरुसी बीमारी उन्हनि खे चई सघूं था पाण त ख़ानदान खां ख़ानदानी वर्से में जेके मिलनि। अच्छा। या ब्लड प्रेशर आहे, शुगर आहे, इहे मुरुसी आहिनि। ज़रूरी न आहे त जे अहिड़ी हिस्ट्री बि आहे जंहिंखे ब्लड प्रेशर बि आहे, जंहिंखे शुगर बि आहे, प्रीवियस का हिस्ट्री कान्हे का। अच्छा। पर ही टोटल जेके बि डायबिटीज जंहिंखे थियो त उन खां पोइ त हिस्ट्री शुरू थी वेंदी न, पोइ थी वेंदी, पोइ शुरू थी वेंदी, माना इहो नज़र में रखिजे त किथे किथे। जीअं अॻे असां पढ़ंदा हुआसीं जी त दिलि जी बीमारी वॾनि वॾनि माण्हुनि जी, रिच पीपल जी बीमारी आहे। अॼुकल्ह उहो कंसेप्ट न आहे। अॼुकल्ह त असांजो लिविंग स्टैंडर्ड, खाइण पीअण जो उते जेको आहे सॼो उन असांजो ॿेड़ो गर्क करे छॾियो आहे। सही। हुन में अॻे जेके हूंदा तक़रीबन रिच पीपल जेके हूंदा, पैसे वारा हूंदा, उहे छा ॿाहिरि निकिरंदा घटि हुया, एसी में रहंदा हुआ, गाॾियुनि में उन्हनि खे अटैक बि थींदा, उन्हनि खे तमामु बीमारी बि थींदी, दिलि जी बीमारी। ग़रीब तव्हांखे कोन मिलंदो। हाणे हर माण्हू तव्हां ॾिसंदो, हिन जी एंजियोग्राफी थी, हिन जी एंजियोप्लास्टी थी, हर नंढो तक़रीबन मां यंग छोकिरनि खे बि अटैक पियो थो थिए, उन्हनि खे जेको आहे मेन काज़ इन्हनि जा छा आहिनि, माना इन्हनि बीमारियुनि जा, सिहत पंहिंजी कीअं सुठी रखूं पाण, छा कयूं? हिकु त पाणी जो मसइलो तव्हां ॿुधायो, ॿियो फास्ट फूड जो मसइलो, फास्ट फूड आहे, इम्प्योरिटी आहे, माना सादो खाऊं, फिज़िकल वर्क कोन्हे, फिज़िकल वर्क प्रॉपर कोन्हे, की प्रॉपर यूटिलाइज़ेशन कान्हे का खाधे खां पोइ किथे। अॻे एक्सरसाइज़ हूंदी हुई, फुटबॉल हूंदा, वॉलीबॉल हूंदा, क्रिकेट हूंदी, हूंदा, हाणे उहो आहे कोन। अॻे त बसर ऐं मिर्चनि सां माण्हू मानी खाईंदा, फिट रहंदा। लॻा उहो छा अॼु चाहे ॻोठनि में तव्हां वञो, उन ते बि अञा ताईं आहिनि, पर बसर कुटे करे खाईंदा आहिनि मज़ूर तबिको, अञा ताईं उहे ओके लॻा पिया आहिनि, भड़ लॻा पिया आहिनि। जेके मज़दूरी जॾहिं कंदा आहिनि न, जॾहिं लंच ब्रेक थींदो आहिनि, पोइ वेंदा आहिनि होटलनि ते, तव्हां बिलीव कंदो, अधु अधु पाउ पाउ जेको मिठाई घुराईंदा आहिनि, खाई वेंदा आहिनि। तव्हां असां शहर जो माण्हू खाई सघंदो? न खाई सघंदो। सही। उहो इन करे प्रॉपर यूटिलाइज़ हुन जी आहे, उहो खाइनि था, उते वरी पंहिंजी यूटिलाइज़ कनि था पिया, मज़दूरी कनि था, वज़न खणनि था, ॿियो टियो कनि था। असां वटि उहो आहे न। सही। हेॾो खाओ, हेॾो वेठो सुम्हियो, कचहरी कई, सुम्ही पियो, एसीअ में वेठो, प्रॉपर। सही। उन खां पोइ हर शइ प्रॉपर नथी थिए, पोइ डिपोज़िशन थींदी थी वञे, पोइ बीमारियुनि जी जड़ पैदा थी। सही। स्टील मिल में बि रहिया आहियो माशाअल्लाह, उते मेडिकल ऑफिसर रहिया आहियो। स्टील मिल जी छा सूरत हाल आहे हाणे? त वांदिकाई आहे, छा आहे? माना मरीज़ ई कोन्हनि, माना उहो वर्कर ई कोन्हनि त मरीज़ ई कोन्हनि। मां साईं 84 में स्टील मिल में जॉइन कयो एज मेडिकल ऑफिसर। उतां रिटायर थियुसि 2016 में। एज चीफ मेडिकल ऑफिसर incharge उतां जो मेडिकल डिपार्टमेंट जो। माना यको 4 सालनि खां स्टील मिल जी प्रोडक्शन ज़ीरो आहे। सही, इन ते पाण ॻाल्हायूं था, नंढड़ी साई वठूं था पाण, नंढड़ी साई वठूं था नाज़रीन, मोटी अचूं था, तव्हां असां सां गॾु रहिजो। ॾाढो ख़ूबसूरत प्रोग्राम आहे, सुठा कलाम बि तव्हांखे ॿुधाईंदासीं ऐं कचहरी बि कंदासीं, ॾिसंदा रहिजो सलाम सिंध। मुंहिंजी सिंध खे सलाम, सलाम सिंध। खुशहाली ऐं अमन जो ॾे पैगाम, मुंहिंजी सिंध खे सलाम, सलाम सिंध। जी सलाम सिंध में हिकु भेरो वरी तव्हांखे भलीकार चऊं था। अॼुकल्ह माण्हुनि जी सिहत ठीकु नथी रहे, उन जा सबब कहिड़ा आहिनि, इन हवाले सां मोज़ डॉक्टरनि सां असांजी कचहरी हले पई। पर कचहरी जे विच विच में पाण मौसीक़ी बि ॿुधंदा आहियूं। मौसीक़ी बि रूह जी ग़िज़ा आहे। हूअं त ग़िज़ाऊं तव्हां कहिड़ियूं बि खाओ, उहा बि ॻाल्हि ठीकु आहे सिहत जे लाइ, पर कॾहिं कॾहिं ज़हनी जेको स्ट्रेस आहे, पाण परेशान रहंदा आहियूं त पोइ मौसीक़ीअ जो सहारो बि वठंदा आहियूं। सो अॼु असां सां बहादुर फ़क़ीर ॾाढो सुठो सेबतो सुरीलो नौजवान फ़नकार गॾु आहे। हिकिड़ो कलाम तव्हांखे ॿुधायूं था, उन खां पोइ वरी कचहरी कयूं था। बहादुर साईं वाह वाह कजो। असां वटि सूंहं अणखुट आ, अव्हां वटि सूंहं सभु कुझु आ। هي سڪ ۽ سونهن جو سودو قبوليندين ته خوش هوندين. هو توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. هو تنهنجي پاڙي ۾ رهڻ جو تنهنجي پاڙي ۾ رهڻ جو مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجي پاڙي ۾ رهڻ جو تنهنجي پاڙي ۾ رهڻ جو مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجي دل ۾ آهيان بلڪل اهو به ڪافي پر. تنهنجي دل ۾ آهيان بلڪل اهو به ڪافي پر. تنهنجي نيڻن ۾ ٽڪڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجي نيڻن ۾ ٽڪڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجي پاڙي ۾ رهڻ جو تنهنجي پاڙي ۾ رهڻ جو مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. توسان هر روز ملڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجي هٿڙن کي چمڻ سان سڪون ملندو آ. تنهنجي هٿڙن کي چمڻ سان سڪون ملندو آ. تنهنجا پر پير چمڻ جو هي مزو پنهنجو آهي. تنهنجا پر پير چمڻ. بهادر فقير واهه يار هي ته سرپرائز ڏئي ڇڏي اسان کي به شاعري اچانڪ منهنجي شاعري ڳائي سرپرائز ڪري thank you ڀاء thank you وڏي مهرباني. سب سي هم سي سب ڪجهه سن رهي هين هم سي ڊاڪٽر کا ان کا تو آپ ڪجهه همين ٿورا سا آپ بهي همين ڪڀي ميري پوئٽري آپ ني سني نا يي جو گانا گايا يي ميري پوئٽري ميري تھی آپ اپني زبان سي بهي ڪڀي همين سنائي ٿورا سا اتني هم پروگرامز مين آتي هين آپ ڪو آپ همين تو سنتي رهي اپنا نهي آپ ني ڪيا هي ڪي جب ڪوئي نهي هوتا تو ڦر مين خود سن ليتا هون اور سناتا بهي خود هون خود خود هي سي بات ڪرتا هون اڇا تو هم بات ڪر رهي ٿي سائين پاڻ شگر تي به ڳالهايون پيا ته هونء شگر جي مين جيڪو آهي ڪارڻ ڪهڙو آهي گهڻو مٺو کائڻ سان ٿئي ٿو ڇا ٿو ٿئي معنيٰ اويرنيس پاڻ ڪيئن ڏيون ماڻهن کي ڄاڻ ڪيئن ڏيون ڪي ماڻهو مان ڏٺا آهن اهڙا جيڪي مٺي کان پرتي پرتي هوندا آهن تڏهن به انهن کي شگر ٿي ويندي آهي. مان عرض ڪيان نه سائين اهو ماڻهن کي يا ته مٺي کائڻ سان آهي مٺي کائڻ سان نه هوندي ائين نه ها صحيح اها معنيٰ هڪڙي هسٽري آهي ها ها. ٻيو ڪا هڪڙي آل آف سڊن ان جي جي ڪاز ڪنهن کي خبر ڪانهي ڇو ٿي لڳي ڪا فيملي هسٽري ڪانه هوندي آهي ته مان ٻڌايان تان جي ٻي اسان جي جيڪا سوشل لائف آهي نه اها ان جي ڪري جيڪو آهي يوٽيلائيزيشن پراپر آهي ڪانه کائڻ پيئڻ جي ان جي جيڪو کائڻ جو اسٽينڊرڊ اسان جو آهي نه لوئنگ اسٽينڊرڊ اهو چينج ٿي ويو آهي صحيح لائف اسٽائل اسان جي چينج آهي صحيح صحيح يوٽيلائيزيشن پراپر ناهي ان ڪري ٻيون بيماريون پيدا ٿين ٿيون ان ۾ شگر کي به چئي سگهجي ٿو درجي سگهي ٿو ان پيدا ٿئي ٿي صحيح صحيح باقي کائڻ سان مٺي کائڻ سان تان ڪهڙا اهڙا ماڻهو هوندا آهن ڪلو ڪلو مٺائي کائيندا آهن ڊيلي کائيندا آهن نارمل هوندا آهن ها ها صحيح صحيح اهو ناهي ته جيڪو مٺو گهڻو کائي ان کي شگر ٿئي صحيح صحيح پاڻ ڳالهايون پيا پهريان پاڪستان اسٽيل مل تي جتي بريڪ ورتو هوسين پاڻ ۽ اسٽيل مل کي به بريڪ لڳي ويو آهي جي جي سائين ته هاڻي ڇا صورتحال آهي؟ سائين اهو 4 سالن کان ته پراڊڪشن بلڪل زيرو هئي ته ظاهر آهي پوء به جيڪو آهي سو بيل آئوٽ پيڪيج ملندا رهندا هلندو رهندو پر جڏهن ڪا پراڊڪشن ٿئي ڪانه ته ان ۾ ڪيترو وقت ماڻهن کي سيلري ڏيندو. صحيح صحيح. اڃا ڪجهه هن ۾ گورنمينٽ جي به اها هئي ته اسان وري هي پوليٽيڪل به اشو ٿين ٿا نه ته انهن کي اسٽاف کي ڪنهن ٻئي هنڌ رکي ٻين ادارن ۾ انهن کي يوٽيلائز ڪري سگهجي پيو. اڇا. هاڻي آل آف سڊن جيڪو ٿيو ساڍا 4000 ماڻهن کي ڪڍي ڇڏين. صحيح صحيح. هاڻي اهي ماڻهو جيڪي ينگ ڇوڪرا آهن جن کي اڃا 15 15 سال 20 20 سال جي سروس آهي اهي ويچارا ڪاڏي وڃن. صحيح صحيح صحيح. جن جا 2 سال 3 سال آهن اهي ته ٺيڪ آهي. ملندا. هاڻي مان پنهنجو مثال ڏيان ته مان 16 ۾ رٽائر ٿيس. صحيح. ته منهنجي اسان کي رٽائر جيڪو آهي سو پينشن نه ملندي آهي. اسان کي هوندو آهي گريجوئٽي ۽ جيڪو آهي سو پراويڊنٽ فنڊ ڊبل ٿي ملندو. اڇا. اهو به کائي ويا. اڇا. اسان آخر ۾ ڪيس ڪيوسي هاء ڪورٽ ۾، هاء ڪورٽ ۾ هاڻي اسان کي ڊسمبر ۾ 2020 ۾ اسان کي پئسا مليا آهن. اڇا اڇا ملي ويا نه. ملي ويا. هلو شڪر الحمدلله. پر اهي ماڻهو جيڪي ويچارا مري ويا، جن جون نياڻين جا رشتا ٽٽي ويا، ٻيا ٽيا ٿيا، جن جي ايڊيوڪيشن ٻارن جا ختم ٿي بلڪه مان ته ٻڌو آهي ته اتو جيڪي سرڪاري جيڪي اسٽيل ٽائون جا جيڪي ڪوارٽر وغيره انهن مان به اٿاري ڇڏيو اٿئون ملازمن. هاڻي جيڪي 4500 ڪڍيا اٿن. معنيٰ هڪ ته نوڪري کان ويا ٻيو بي گهر به ٿي ويا، گهر کان به تڙجي ويا. هاڻي اهي ويچارا جيڪو آهن سي او جي آڳي ڪيئن ويٺا آهن. ڪيترو ڪندا آخر نيٺ ٿيڻو آهي نه. پر سنڌ حڪومت ساٿ ڏيڻ جو چيو هيو سعيد غني صاحب جا بيان هي سنڌ گورنمينٽ ريلوي جي اڳيون ڌرڻا برڻا به لڳا هيا انهن جو ڇا ڪو کڙتيل نه نڪتو. ڪجهه نه ٿيو سنڌ گورنمينٽ پهرين جيڪو هئي هاڻي چون هاڻي چون ٿا سنڌ گورنمينٽ اسان هلائينداسين فلاڻو هلائي نه جي پيپلز پارٽي دور ان زماني ۾ پروڊڪشن ختم ٿي وئي نواز شريف اڃا ختم ٿي وئي يعني واڻي جيڪو آهي هن ۾ سڀني جو هٿ نه ائين نه آهي جيڪو آهي اسان هن ۾ اسان به آهيون امپلائي به هن ۾ آهيون صحيح صحيح هٿ سان هن کي جيڪو آهي پرافيٽبل ايڏو پرافٽ هوندو اسان ستاويهه تاريخ کان اٺاويهه تاريخ ڪونڊ اسان جي پگهار اچي ويندي هئي. اڇا زبردست معنيٰ اهڙو دور به رهيو آهي. سائين جنرل جيڪي جڏهن به جنرل جو دور آيو جڏهن سي بي اي نه هوندي هئي تان بري ڪندو جنرل قيوم هو ته ڪا لائبلٽي ڪانه هئي 12 ارب ڇڏي ويو. اڇا. ۽ ان مان اندازو لڳو 12 ارب ختم ٿي ويا سڀ ڪجهه ٿي ويا لاس ۾ هلي هاڻ ڪيڏو هاڻ پراڊڪشن ڪانهي ڪا ڪا شيء ڪانهي ڪا جنرل ظهير آيو ان گهڻو ڪوشش ڪئي. صحيح. صحيح صحيح معنيٰ هاڻي تالا لڳل آهن ائين تالا لڳل پراڊڪشن بلڪل زيرو پٽا زيرو آهي مائنس زيرو تي هلي وئي نه صحيح آهي ڪانه نه صحيح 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 معنيٰ ڪجهه به نٿو ٿئي صحيح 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 تو هم بات ڪر رهي ٿي جي شگر پي بات هو رهي ٿي هماري تو موضوع شگر کا نڪل گيا خود هي جي جي تو يه شگر ڊاڪٽر صاحب ڪهه رهي ٿي ڪي ميٺا کاني سي به نهين هوتي جي جي تو مين يه به ڪڀي ڪڀار سنتا هون ڪي مختلف بيماريون ڪي جڙ شگر هي اسٽارٽ هو جاتا هي پھر بندا ڀائي بيماريون مين مبتلا هونا شروع هو جاتا هي آپ ڪيا ڪهين گي؟ शुगर तो है जड़, लेकिन उससे पहले सबसे बड़ी जड़ है ये हमारा स्ट्रेस लेवल। स्ट्रेस देखिए, जब हमें स्ट्रेस होता है तो स्ट्रेस की वजह से ही आपको डायबिटीज़ होती है, स्ट्रेस की वजह से ही आपका पेन परसेप्शन जो है, जो हार्मोन स्ट्रेस को कंट्रोल करते हैं वही हार्मोन जो है वो पेन के जो हमारे अंदर नेचुरल पेन किलर एंडोर्फिन्स वगैरह निकलते हैं उनको भी डिस्टर्ब करते हैं। जो पेन जो है ये सबसे इम्पॉर्टेंट चीज़ है स्ट्रेस लेवल। डिप्रेशन, आपको पता है कि डिप्रेशन जो है वो हमारा इतना इम्पॉर्टेंट टॉपिक है अगर हम डिप्रेशन पे जाएं कि इतने सारे लोग जो हैं इस वक्त डिप्रेशन के अंदर जो हैं, इसमें डिफरेंट टाइप के 7 से भी ज़्यादा टाइप्स हैं डिप्रेशन सही, सही, सही। की। नॉर्मली तो हम सोचते हैं ना कि बस ऐसा है कि हमें कोई काम नहीं हुआ तो हम डिप्रेस, इसमें इतनी ज़्यादा टाइप्स हैं। सीजनल डिप्रेशन होता है, यानी कुछ लोगों को वो डिप्रेशन होता है कि जैसे एक सर्दियों में जो है वो उनको लाइट जो है वो बुरी लगने लगती है, वो उनको खाना शुरू कर देते हैं या बहुत ज़्यादा सोना शुरू कर देते हैं, एक वो डिप्रेशन है। सर्दियों में ख़राब है, गर्मियों में बिल्कुल ठीक है, नॉर्मल है, कोई कह ही नहीं सकता कि ये लोग डिप्रेशन के पेशेंट हैं। अच्छा, इसको भी डिप्रेशन ही कहेंगे? इसको भी डिप्रेशन कहते हैं। अच्छा। एक जो होता है जो सबसे पोस्टपार्टम डिप्रेशन कहलाता है। पोस्टपार्टम डिप्रेशन का मतलब ये होता है बहुत सारी औरतें हैं या जो कपल्स हैं जिनकी शादी हुई होती है और उनके बेबी होने वाला हो या डिलीवरी हो जाए, उसके बाद बेबी हुआ तो भी वो डिप्रेशन में चले जाते हैं, ये ठीक हो जाता है। जिनकी शादी नहीं हो रही वो नहीं। भी डिप्रेशन में शिकार हो और जाते हैं। डिप्रेशन अलग है, लेकिन ये तो है तो सही ना भैया। जी। हाँ, ये अकसाम गिनाएंगे तो बहुत सारी है, मेरे ख्याल है 200 से ज्यादा है। हाँ, लेकिन जी डिप्रेशन की बहुत टाइप्स हैं, लेकिन डिप्रेशन की जैसे कैटेगरीज होती हैं जो ये क्या कहते हैं अमेरिकन साइकेट्रिक एसोसिएशन है, ये इसको डीएसएम इनका एक खास क्राइटेरिया है, उस पर ये रखते हैं कि अगर ये चीज़ें हैं तो वो पेशेंट डिप्रेशन का होगा। इसलिए ये लोग इन चीज़ों को कहते हैं लैक ऑफ इंटरेस्ट है और क्या कहते हैं गिल्ट फीलिंग है और पुअर जो है वो सेल्फ एस्टीम, ये सारी चीज़ें जो हैं वो डिप्रेशन में आती हैं। उसके अलावा एक डिप्रेशन ये होता है वही जब बेबी का 1 साल तक रहता है फिर खुद ब खुद ये डिप्रेशन ख़त्म हो जाता है। इसी तरह से बाइपोलर डिप्रेशन होता है। इस तरह से डिफरेंट टाइप के जो है एटिपिकल डिप्रेशन है कि आप डिप्रेशन की डेफिनेशन तो यही होती है कि वो बंदा खाना छोड़ देता है, सोना छोड़ देता है, लेकिन एक एटिपिकल डिप्रेशन होता है यानी वो जो आम डिप्रेशन से हटके कि बंदा बहुत ज़्यादा खाना शुरू कर देता है और बंदा बहुत ज़्यादा सोना शुरू कर देता है। यानी डिप्रेशन भी कई टाइप्स के हैं। हम तो ये सोचते हैं ना कि सिंपल हम परेशान हो गए किसी चीज़ से, ऐसा नहीं है। डिप्रेशन की भी 7 से भी ज़्यादा टाइप हैं। तो इसलिए अब ऐसे भी डिप्रेशन की टाइप्स है कि उसमें सुसाइडल थॉट्स आते हैं, जैसे बाइपोलर जिसको हम कहते हैं। बाइपोलर डिप्रेशन जो है उसमें क्या होता है, एकदम से जो है उसमें कहते हैं कि 15 टाइम्स जो है वो मोर मतलब आपको डिप्रेसिव जो थॉट्स आते हैं उसमें ये होता है कि आप खुदकुशी कर लें। ये ऐसे मतलब ज़हनी दबाव इतना बढ़ जाता है। एक मेजर डिप्रेशन है। मेजर डिप्रेशन में भी ये होता है, उसमें माइल्ड, मॉडरेट, सीवियर 3 किस्म के जो है उसके स्टेजेस आते हैं। एक स्टेज ऐसा आ जाता है जिसमें आपको हॉस्पिटलाइज भी करना पड़ता है, पेशेंट अपने आप को मारने की कोशिश करता है। तो डिप्रेशन की तो इतनी मतलब टाइप्स हैं और इतना ख़तरनाक है और इसकी वजह से ही असल जड़ जो है हमारी डिप्रेशन और स्ट्रेस है। जैसे मैंने आपको बताया, इसकी वजह से हमारे हार्मोनल डिसऑर्डर भी हो जाता है, मेंटल हेल्थ पे भी फ़र्क पड़ता है और हमारी फिजिकल हेल्थ से मुराद ये कि हमारी बॉडी, हमारा जॉइंट पेन, हमारे मसल्स पेन, ये सब भी हमारा डिप्रेशन की वजह से, क्योंकि हार्मोनल डिसऑर्डर होता है, हार्मोन्स हमारे ब्रेन से डिस्टर्ब होते हैं और ये हार्मोन की वजह से हमारे जो मसल्स, हमारे जॉइंट पेन, हमें शुगर, हमारा ब्लड प्रेशर, ये सारी चीज़ें जो हैं ये हमारी रिलेटेड हैं स्ट्रेस से। तो इसमें कोशिश यही है, जैसे हर दफ़ा हम लोग यही कहते हैं कि आप लोग खुश रहें। सबसे इम्पॉर्टेंट चीज़ ये है कि आप लोग खुश रहें और अपने साथ लोगों के साथ टाइम गुजारें, अपने बड़ों के साथ टाइम गुजारें। कौन बंदा, कोई कौन होगा वो जो खुश रहना नहीं चाहता होगा, लेकिन परेशानियां आ जाती हैं, क्या नहीं तो उसमें वो यही अवेयरनेस का मतलब यही है प्रिवेंशन। जैसे मैं हमेशा कहती हूँ अवेयरनेस का मतलब ये नहीं कि हम डर जाएं, अवेयरनेस का मतलब होता है प्रिवेंशन, यानी हम वो चीज़ें रोकें जिनकी वजह से ये प्रॉब्लम हो रहा है। अब हमें पता है कि हम बड़ों अपने दादा नाना नानी के पास नहीं बैठते, अब हमें जब ये पता चलेगा, हम बार बार बताएंगे बच्चों को, तो बच्चों को पता चलेगा हाँ ये बहुत इंपॉर्टेंट चीज़ है। हम बच्चों को ये बताएं कि आप जिम ज्वाइन करें तो बच्चों को ये पता चलेगा। ये अवेयरनेस का मतलब यही होता है कि इंसान आहिस्ता आहिस्ता, पूरा तो नहीं, अगर हम जैसे अवेयरनेस दे रहे हैं, आप हैं, डॉक्टर साहब हैं, हम तो अगर हमारे कहने से एक इंसान भी अपनी ज़िंदगी को संवार लेता है तो आप ये देखें ये भी सदका जारिया है और एक नेकी का काम है। सही सही सही। परेशानियूं माना हल आहिनि, मसइले जो जेको आहे सो जड़ में परेशानी आहे, इन ते तव्हां छा चवंदो? हाणे परेशानी खे घटि कीअं कजे? परेशानी पंहिंजे वस जी त हूंदी न आहे, पोइ माण्हू इहो सोचे त यार न आहे परेशान थियणो। न, परेशानी जो मेन रूट काज़ ॾिसे परेशान आहे छो, सोशो इकोनॉमिक कंडीशंस ने, मिसाल ॻाल्हि बेरोज़गारी, बेरोज़गारी आहे, फैमिली हिस्ट्री आहे, ॿार पढ़नि था, उनजी एजुकेशन जो मसइलो आहे, सही सही, ऐं घर खे हलाइणो आहे। सही। तव्हांजी जेको आहे सो सोर्स ऑफ इनकम आहे मिसाल 10,000, 10,000 में तव्हांजो बिजली जो बिल आहे 20,000 आहे, अञा माण्हू जीअं पोइ तीअं सोचींदो न डिप्रेशन में काॾे वेंदो। सही सही। मेन आहे असांजो जेको बि प्लानिंग सां को कमु हलंदो कोन्हे को। सही सही। ठीकु आहे, न गवर्नमेंट कंदी आहे, इंस्टीट्यूशन तयारु कंदी आहे, ॿियो टियों या बिल्डिंग तयारु थींदी आहे, उनजी का प्लानिंग न हूंदी आहे। अहिड़ी तरह इंसान वीचार शादी बि करे थो, पोइ ॼणे थो, सोचे त सही त पैदा करणु त मसइलो कोन्हे, पर उनजो फ्यूचर छा थींदो। पर पाण वटि हिकिड़ो जुमिलो आहे बाबा, अलाह ॾींदो, अलाह ॾींदो, पर अलाह कहिड़े तरीक़े सां उमेदुनि ते दुनिया हले पई थी, इन करे इन में डिप्रेशन केस तॾहिं वधनि था पिया, परेशानी वधनि थियूं। सही। ان ۾ پوء ماڻهو ڇا ڪندو آهي، ڇا ڪري، يا ته اوڌر کڻي، قرض کڻي، جي قرض ئي ان کي تنگ ڪندا پوء ڇا ڪندو، ڊڪيتي ڪندو يا ٻيو ٽيون ڪندو، نه ڪندو، ڀڄندو، لڪندو، اڃا ڊپريس ٿيندو ويندو ته هاڻي ڇا ڪيان، قرضي بيٺا آهن، هاڻي مان ڪڏهن پنهنجو سوسائيڊ ڪندو يا ڀڄي ويندو. اوهو. پر سوسائيڊ جو جيڪڏهن پاڻ ذڪر ڪيون ٿا ته ڊاڪٽر صاحب بهت ساري بڙي لوگ بهي سوسائيڊ ڪر ليتي هين ڊپريشن ۾ جن ڪي پاس هر چيز هوتي هي گاڙي هوتي هي دولت هوتي هي گهر هوتا هي شهرت هوتي هي ڦر بهي سوسائيڊ ڪر ليتي هين يه بهي ڊپريشن اتنا بڙھ جاتا هي ذهني دباء. تو وو هي مين آپ ڪو بتايا نا ڊفرنٽ ٽائپس هين وو ميجر ڊپريسو ڊس آرڊرس ڪهلاتي هين ان ڪي ايڪسپيڪٽيشن اصل ۾ يه ساري چيزين جو هي يه هي هماري اپني مذهب سي دوري اور قناعت نا ڪرنا اب ديکين هماري مذهب ۾ تو هر جگه يه آپ قناعت ڪرنا سيکين اب مين يه بات ڪرتي هين ايڪ ڇوٽا سا وقفه لي ليتي هين ڪنٽينيو ڪرينگي اس ڪو انشاءالله ننڍڙي ساهي وٺون ٿا ناظرين اسان سان گڏ رهجو ڏسندا رهجو پنهنجو پروگرام سلام سنڌ. خوشحالي ۽ امن جو ڏي پيغام منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. خوشحالي ۽ امن جو ڏي پيغام منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. هڪ ڀيرو وري توهان کي سلام سنڌ ۾ ڀليڪار چئون ٿا. اسان جي ڪچهري ڪم واري جتي ڇڏي هئي سين اتان ئي ڳنڍينداسين. ڊاڪٽر صاحبه اسٽريس ڪي بات هو رهي ٿي. اور سوسائيڊ ڪي بات هو رهي ٿي ڪي اتنا بڙھ جاتا هي اسٽريس ڪي بندا انتهائي قدم اٺاني پي مجبور هو جاتا هي. ها اس ڪا مين آپ سي يي ڪهي ٿي ڪي هم ڪيونڪه هماري مذهب سي دوري هي ڪيونڪه اگر جو لوگ بينگ ا مسلم اگر ديکا جائي هماري جهان قناعت ڪا جو ايڪ ڪانسيپٽ هي ڪي آپ ني قناعت ڪرني هي اب آپ ني ڪسي ڪا محل ديک ڪي آپ يي سوچي ڪي مين بي اتنا بڙا محل بنائون تو اس صورت مين هم اتني زياده هماري دوڙ شروع هو جاتي هي يا همين چاهيي ڪي جتني هماري اپني هم افورڊ ڪر سڪتي هين يا جتني هماري ڪريڊيبلٽي هي هم اس ڪي ليي اور اگر هم ني ڪسي ڪو ڪاپي ڪرنا هي تو هم اپني اسٽرينٿ بڙهائين هم جيسي مين ني ڪي پهاڙ جو هي اتنا اونچا کڙا هوتا هي پهاڙ تو آپ ڪو اپني اوپر آني پي نهين روڪتا نا آپ ڪي اپني ٽانگو مين اتني طاقت نهين هوتي ڪي آپ پهاڙ تڪ چڙھ سڪي تو آپ ني ڪمي اپني اندر ديکهني اپني طاقت ڪو بڙهانا هي اپني اسٽرينٿ ڪو اپني ڪريڊيبلٽي ڪو اب آپ يه ديکهتي هين ڪي ايڪ آدمي ڪو بهت اڇي جاب ملي هوئي هي وو جو هي 2 لاک ڪي اس ڪي سيلري هي اب آپ اس سي جيلس نا هو آپ اس ڪو ڪاپي ڪرنا چاهتي هين تو آپ بهي اس ليول تڪ ايجوڪيشن ڪرين اس ليول پي پهنچني ڪي ليي آپ پازيٽو سوچ رکين تو سب سي اهم چيز جو خودڪشي مطلب محنت ڪرين شارٽ ڪٽ ڪا طريقه استعمال نا ڪرين پازيٽو سوچ ڪرين پازيٽو سوچ رکين آپ ڪسي ڪو بهي ديکين تو پازيٽيوٽي سي ديکين اور آپ يه ديکين ڪي نيگيٽو سائيڊ پي نهين جائين يه نا سوچين ڪي اس ڪو گولي مارون يه گر جائي تو پهر مين اسي جگه پي بيٺون ايسا نهين سوچين آج ڪل يهي سوچتي هين لوگ جي يه نا سوچين اور پهر لوگون ڪي عيب نا ڍونڍين لوگون ڪي عيب ڍونڍني ڪو ڇوڙ دين هم لوگون ڪي خاميان ڍونڍني ڪو ڇوڙ دين هماري ڪوشش يهي هوني چاهيي ڪي هم جو هين وو ڪڇ ڪرين جو هم ڪر سڪتي هين هم يه نا ڪرين ڪي دوسرا جو ڪڇ ڪر رها هي هم اس ڪو بهي نيچي گراني ڪي ڪوشش ڪرين يا هم يه سوچين آپ جي الله تعالي ني جو چيزين ان ڪو the هين وو چيزين آپ ڪو نهين the تو جو چيزين آپ ڪي پاس هين وو ان ڪي پاس نهين هين آپ اس طرح سي سوچنا شروع ڪرين تو ميرا خيال هي ڪافي حد تڪ يه رجحان ڪم هو جائي گا اس طرح سي. صحيح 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 اڇا ڊاڪٽر صاحب پاڻ الاهين بيمارين تي ڪنٽرول به ڪري ويا آهيون معنيٰ سائنسي حوالي سان جيئن ئي ڪنٽرول ٿيندو ٿو وڃي تيئن وري نيون بيماريون به جنم وٺنديون ٿيون وڃن سو اهو سلسلو معنيٰ رڪجي ڪونه ٿو هيڏي هڪڙيون بيماريون جن تي پاڻ ڪنٽرول ڪري ٿا وڃون ويڪسينس ٽڪا لڳن ٿا ٻيا ٽيا وري ڪجهه نيون بيماريون به اچي وڃن ٿيون. سائين اڳي ڇا هوندو هو ته ايڏي پراپر انويسٽيگيشن هوندي ڪانه هئي اويرنيس هوندي ڪانه هئي هاڻي جيئن پوء ٽيڪنالاجي تمام ايڊوانس ٿي وئي آهي صحيح صحيح جيئن نئين نئين پهرين موبائل آئي ته ان ۾ ڪيئن هوندو هو هڪڙو هوندو الڳ هوندو جو کڻي گهمندو هو ۽ سيٺ جيڪو هوندو وڏيرو هوندو اڳيان هلندو هو مثال جي ڳالهه صحيح صحيح يا وي آء پي اڳيان هلندو هو ان جي پٺيان جيڪو آهي سو اهو ايندو هو اتي ڳالهائيندو هو صحيح ان کان پوء آهستي آهستي سيٽ آيو عام ان کان پوء هليو ٿيو وري ٽچ آئي ٽچ کان پوء وري اينڊرائيڊ آيو اينڊرائيڊ ۾ وري ڪوالٽيون آيون لکن لکن تي 3000 جو هاڻي جيڪو 3 لکن تي به آهي 5 لکن تي به آهي آئي فون آيو فلاڻو اهي جيڪي به نه ان جي ڪري وري ظاهر آهي ان ريس جي ڪري ان جي ٻيٽ جي ڪري سڄو ڏينهن هاڻي توهان جي موبائل کان سواء توهان جو سڄي ڪانه ٿي. سائين هاڻي موبائل نه آهي ته ماڻهو بيمار ٿو پئي. بيمار ٿو ڪاڏي گم ٿي ٿي وڃي نٿي لڀي ماڻهو پريشان ڪاڏي وئي. اڇا موبائل ته پنهنجي جڳهه تي جيڪڏهن توهان جي مطلب نيٽ پيڪيج ختم ٿو ٿي وڃي اهو الڳ ماڻهو وڌيڪ ڊپريشن جو شڪار ٿو ٿي وڃي هاڻي جيسين تائين پيڪيج ٿئي. پيڪيج ٿئي اڳي ائين نه هو. اهي به مين ڪارڻ آهن اهي مثلا جيڪي ڊپريشن جا ٻيا ٿنڪنگ جا ٻيو اهو سڄو اهو ڪارڻ آهي. ڳالهه اها آهي ته ان کي ريز جي ڪري بيماري ڊولپ ٿينديون ٻيو انويسٽنگ ماڻهو ٿئي ٿي ليٽيسٽ نيٽ ٽيڪنالاجي اچي ٿي پئي ڊزيز ظاهر ٿين ٿيون. اڳي ڪورونا اڳي فلو ته ساڳيو ئي هوندو هو. ڪورونا جو نالو ته ڪونه هو نه. هي سڄو ڏسو هاڻي ليٽيسٽ ٿي ان ۾ هي ايڊوانس جيڪا هن کي تان چيو چيو ته هن فلو آ. اڳي ائين نه هاڻي هي ٽيسٽون ٿيون ان ۾ سڀ ڪجهه ٿيو آ. بيماري ان ڪري وڌن ٿيون ٻيو ڪجهه ڪونهي ڪو وجه اها ئي آ صرف اڳي انويسٽيگيشن نه ٿيندي هاڻي انويسٽيگيشن ٿئي ٿي. ٽيڪنالاجي تمام ايڊوانس ٿي وئي آهي، هر شيء خبر پئي ٿي. صحيح هاڻي معنيٰ نئين نيون بيمارين جا نالا خبر نالا ٿين ٿا پيا، اڳي خبر ڪانه ڪاز آف ڊيٿ جي خبر پوندي هئي ڪيئن مري ويو. صحيح. هاڻي هر شيء تان خبر پئي ٿي ڇو ٿي آهي، ڪاز آف ڊيٿ ڇا آهي، ٽريٽمينٽ ڪهڙي آهي، اويرنيس ڪهڙي ڪرڻ کپي، ڪهڙو پريڪاشن ڪرڻ کپي اهو سڀ. اڇا ڊاڪٽر صاحب هڪڙي ڳالهه ٻي جيڪا جينيئن پاڻ هتي اڄ ڊسڪس ڪيون ته ماڻهن جو ڊاڪٽرن تان به مطلب اعتبار کڄي ويو آهي، ڊاڪٽر جيڪي سفارشي جيڪي دوائون لکندا آهن جيڪي ميڊيڪل ريپ وارا انهن کي ٻڌائي ويندا آهن ته دا هيء دوا لکجو ته انهن دوائن ۾ اثر ڪونهي ڪو، پهريان جيئن ڪنهن اسٽور تان وڃي شينهن شاهه پئي ٽڪي وتي سي پنهنجو مرض جهڪو ٿي ويو، هاڻي دوائون معنيٰ اٺ ڏهه لکي ٿا ڏين ۽ ان کان پوء اثر ٽڪي به ڪونه ٿو ٿئي ۽ ماڻهو پئسا خرچ ڪري رهندو ڊپريشن جو شڪار ٿو ٿي وڃي. مان عرض ڪيان ته جيڪي ملٽي نيشنل ڪمپنيز آهن ان جو پنهنجو هڪڙو اسٽينڊرڊ هوندو ليول هوندي ان تي ٽيسٽ ڪندا آهن ان کان پوء مارڪيٽ ۾ ايندي آهي. هاڻي نيشنل ايڏيون اچي ويون آهن جو لالو کيت ۾ به ٺهن ٿيون، پپري ۾ ٺهن ٿيون، فيڪٽريون هڻي ويٺا آهن. سالٽ گهرائن ٿا چائنا کان، ان کي چيڪ بيلنس آهي ڪونه، سرٽيفڪيٽ ملي ٿو وڃي ان کي ڪمپني پاڪستان جيڪا گورنمينٽ ان کي اجازت ڏي ٿي. تان ڏسو ايڏي ملٽيپل تان کي ملندي نيشنل جي ڪمپني تان خبر اسان کي خبر هوندي ڪهڙي آهي. هو ڏسندا ان ۾ انگريڊينٽ ڪهڙو آهي پوء ناهي فارمولا مان ڏسندو آهيان ته ڊاڪٽرن وٽ هاڻي ٽيبل سان گڏ هڪڙو پرچو لڳل هوندو آهي ڏسندا آهن پوء دوا پهريان ته ڪهڙي آهي هونء نالا ياد هوندا آهي ڊاڪٽرن کي لکي ڏيندا آهي. پوء ان ۾ ڇا آهي ته ان ۾ ظاهر آهي هر انسان قدرت پنج انگريون برابر رکيون آهن بليڪ شيپ هر هر ۾ آهن نه پوء ظاهر آهي جيڪو لکي ٿو پوء ان کي ظاهر آهي ڪمپنيون مختلف ان ۾ ان کي گفٽ ڏين ٿا ڪچن جو خرچ ڏين ٿا ٻاهر وزٽ ڪرائين ٿا ظاهر آهي ڪن ٿا پيا سڌي سڌي ڳالهه آهي اصل آهي ان ۾ هر اڇا ان ۾ ائين به ٿئي ٿو ته جيڪا جينين بيماري آهي ان جي هڪڙي دوا لکي باقي ٻه دوائون ائين ئي معنيٰ ڏئي ڇڏيون سپورٽ ۾ ڏئي ڇڏيون ته جيئن هن جي دوا هلي هو به هلي معنيٰ ٻئي ڪم معنيٰ مريض رهندو معنيٰ لوهه. هن جو ڪم ٿئي اسان جو ڪم ٿئي ٻئي ئي ڪم آهي. صحيح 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 ڊاڪٽرون سي اعتبار اٺ گيا هي لوگون کا يي اس پي بات هو رهي ٿي ڊاڪٽرس جو آج ڪل دوائين لک رهي هين تو اس پي آپ ڪي ڪيا راء هي ڪيونڪه لوگ جاني سي پهلي ڪتراتے هين ڪهتي هين ڀائي ميڊيڪل اسٽور سي ڪوئي ايڪ ٽيبليٽ مل جائي اس سي آفاقه هو جائي يي اڇا هي. اچھا پتہ ہے ہمارے یہاں کوئی ریگولیٹنگ یا مانیٹرنگ باڈی نہیں ہے ایکچولی جیسے اب یہ ہائی ٹیکنالوجی کی بات ہے جیسے موبائل فون کی ڈاکٹر صاحب بتا رہے ہیں بالکل صحیح کہہ رہے ہیں کہ یہ ساری چیزیں ہمارے لیے پرابلم کا باعث ہیں۔ ہمارے یہاں یہ ہے کہ صرف ایک چیز جو انٹروڈیوس کرا دی جاتی ہے کوئی بھی ٹیکنالوجی اس کے صرف ہم نے اچھائیاں بتائی ہوتی ہیں اور جگہ جیسے ہوتا ہے کہ ایک پورا ٹیم ورک اب جیسے ہم لوگوں نے یہ شروع کیا ہوا ہے اویئرنیس ساتھ میں دے رہے ہیں کہ اب جیسے ہم موبائل ہے لیپ ٹاپ ہے ہم اسے چھوڑ نہیں سکتے، ہائی ٹیکنالوجیز ہیں ہماری ایجوکیشن اس پہ ہم پوری دنیا سے کنیکٹڈ ہوتے ہیں ان سب چیزوں سے تو ہم ان کو چھوڑ بھی نہیں سکتے اور پھر ان کا ایکسیسو استعمال ہمارے لیے نقصان دہ۔ اب اویئرنیس سیشن ہو یا جو لوگ اگر جو چیز لانچ کر رہے ہیں اس کے ساتھ ایک ڈاکٹر یا ایک ایسا بندہ جو یہ بتائے کہ آپ اس چیز کو اتنی دیر استعمال کریں اس کا زیادہ استعمال آپ کو یہ نقصان دے سکتا ہے اور آپ اس کو کس طرح استعمال کریں جس سے آپ کا کام بھی چلتا رہے آپ اس ٹیکنالوجی کو استعمال بھی کریں۔ ہمارے یہاں تھوڑی نالج جو ہے وہ آدھی دی جاتی ہے۔ اسی طرح ڈاکٹرز کے پاس پیشنٹ اس لیے ایک چیز تو ڈاکٹرز تو چلیں جو کرتے ہیں وہ ان کا سیلف ہے، ادروائز میجورٹی ڈاکٹرز کی کوشش یہی ہوتی ہے کہ اس کا پیشنٹ ٹھیک ہو جائے۔ ہر ڈاکٹر کی کیسا بھی ڈاکٹر ہو اچھا ہو برا ہو اس کی کوشش یہی ہوتی ہے اس کا پیشنٹ ٹھیک ہو جائے۔ لیکن 3 دن میں ٹھیک ہو جائے۔ لیکن 3 دن کہتے ہیں کہ 3 دن آنا بھائی۔ نہیں اچھا ارشاد صاحب پتہ ہے ہوتا کیا ہے پیشنٹ جب ہمارے پاس آتا ہے نا وہ آ کے یہ کہتا ہے ڈاکٹر صاحب میں تو یہ دوا کھا رہا تھا اس سے تو مجھے فائدہ ہے، مطلب ڈاکٹر کے لکھنے سے پہلے وہ بتا چکا ہوتا ہے کہ میں یہ ایک دوا کھا رہا ہوں۔ اب ڈاکٹر بیچارہ کیا کرے اگر اس کو وہی دوائی دے گا تو وہ کبھی بھی اس ڈاکٹر پہ ٹرسٹ نہیں کرے گا۔ تو ڈاکٹر کیا کرتا ہے وہی برانڈ ہوتا ہے یا مطلب وہی سالٹ وہی ہوتا ہے تو اس کو نام وہی ہوتا ہے لیکن نام چینج ہوتا ہے کیونکہ اس کو ضرورت اس کی ہوتی ہے۔ بات یہ ہے کہ اس کو اگر وہ درد میں آیا ہے تو اسے پین کلر کی ہی ضرورت ہے۔ اب وہ پیشنٹ کہہ رہا ہے میں نے اتنے پین کلر کھائے ڈاکٹر صاحب اتنے پین کلر کھائے اور میں نہیں صحیح ہو رہا۔ اب بیچارہ ڈاکٹر کیا کرے اس نے دینا تو پین کلر ہی ہے۔ اب وہ یہ کرتا ہے اس کو سیٹسفائی کرنے کے لیے کہ بھائی اس کو چلیں ایک سائیکولوجیکل ٹریٹمنٹ بھی اس کا ہو رہا ہے پلس اس کا وہ اس کی جسٹیفیکیشن ہے اسے فارماکولوجیکل دوا بھی دے رہا ہے کیونکہ اس کی ضرورت ہے۔ اب اس نے پین کلر ہی دینا ہے، اب اس کو درد ہے تو اس کو اینٹی بائیوٹک تو نہیں دے گا، لیکن اب وہ کیا کرے گا ڈاکٹر کہ پیشنٹ جو ہے پہلے کہہ رہا ہے میں نے 3 دوائیں لی ہیں تو اب وہ اسی سالٹ کو جو اس کو ضرورت ہے اس کو تھوڑا سا نام چینج کر کے دیتا ہے کہ پیشنٹ، اور وہ پیشنٹ کھا کے کہتا ہے ہاں ڈاکٹر صاحب میں اب ٹھیک ہوں، حالانکہ وہی چیز۔ تو بات یہ ایک تو یہ ہوتا ہے کہ دوا کا غلط استعمال، جو لوگ جو سیلف میڈیکیشن کرتے ہیں خود گئے میڈیکل اسٹور سے خرید، انہیں ڈوز کا نہیں پتا ہوتا۔ ہر دوا کی MIC ہوتی ہے، MIC کا مطلب وہ دوا کتنی دیر بلڈ میں رہتی ہے اس حساب سے اس کا ڈوز سیٹ ہوتا ہے۔ آپ کے باڈی ویٹ کے حساب سے آپ کی बॉडी वेट पर केजी के हिसाब से उस दवा का तो डॉक्टर जब देता है तो वो पर केजी के हिसाब से कैलकुलेट करके डोज देता है। अब आप गए मेडिकल स्टोर पे, एंटीबायोटिक भी ली, जो मेडिकल स्टोर वाले का जी आपका गला खराब है आप ये दवा ले लो, वो उसने खा ली। अब उसको नहीं पता उसका बॉडी वेट कितना है, उसको कितना डोज चाहिए, इसलिए वो दवा उस पर असर नहीं करती और वो रेजिस्टेंट भी हो जाता है। फिर वही दवा अगर डॉक्टर लिखता है उस पर असर नहीं होता। इसकी वजह ये है कि उसने मिस यूज़ किया ना अपनी बॉडी को। तो कभी भी जो है ये सेल्फ मेडिकेशन की वजह यही होती है कि आपको सही डोज कैलकुलेट नहीं कर पाते, आपको नहीं, तो ये चीज़ डॉक्टर साहब आख़िर में वेंदे वेंदे को मैसेज ॾियणु चाहींदो प्रोग्राम जा लम्हा ख़तमु थियनि था। मां इन खे कंटिन्यू करण लाइ थोरो अर्ज़ु कयां। जी असां वटि जेको पेशेंट अचे थो डायरेक्ट न ईंदो आहे, पहिरियों घर बीमार थींदो, घर में देसी नुस्ख़ा इस्तेमालु कंदो, पोइ मेडिकल स्टोर ते वेंदो करे, पोइ नंढे डॉक्टर ईंदो, पोइ ईंदो असां वटि। हाणे उनखे छा करिणो पवंदो, ज़ाहिर आहे उन सां हे दवा खाए त हे दवा, त उनखे साइकोलॉजी ट्रीटमेंट ॾियणी पवंदी। सही सही। बाबा तूं हे खा, कंपनी दवा साॻी हूंदी, कंपनी चेंज कॾहिं बि, या कंहिं महिल बी कॉम्प्लेक्स बाबा हे बि तूं खा। सही सही सही। ठीकु आहे। असुलु आहे नफ़्सियाती बि थोरो हुन ते ज़रूरु करिणो आहे। ॻाल्हि इहा आहे त असुलु पेशेंट जेकॾहिं फॉलो करे न, ऐं जीअं तव्हां ॿाहिरि वञो, तव्हांखे इवन मां डॉक्टर आहियां, मां थाईलैंड वियुसि, मूंखे गोली खपंदी, ॿुधायां चई बाबा तव्हां डॉक्टर ॾे वञो, उहो लिखी ॾींदो, हुनखां पोइ तव्हांखे ॾींदासीं, भले तव्हां डॉक्टर हुजो। सही सही सही। हिते का उहे जेकॾहिं बैलेंस आहे कोन, रेगुलर डॉक्टर साहब ॿुधायो। कचहरी इलाही कम जी आहे पर वक़्तु पूरो थिए थो। तव्हांजी वॾी महिरबानी, तव्हां क़ीमती वक़्तु सीड़ा असांजे प्रोग्राम में आयो। डॉक्टर साहब आपका भी बहुत शुक्रिया, इंशाल्लाह नेक्स्ट टाइम फिर दोबारा बड़ी रच के कचहरी करेंगे। Thank you so much आप प्रोग्राम में आई। अदा बहादुर फ़क़ीर तव्हांजी वॾी महिरबानी, लख थोरा तव्हां असां सां गॾु आहियो। आरिफ फ़क़ीर तव्हांजी वॾी महिरबानी। उस्ताद मुहर्रम साईं वाह जो साथ निभायो तव्हां बि। आख़िर में तव्हां खां अञा हिकिड़ो कलाम ॿुधंदासीं, सो उहा वाह वाह बि थींदी, पर इन खां पहिरियां मां मोकिलाए वठां संगत खां। सो नाज़रीन हिते अॼोको प्रोग्राम पूरो थिए थो। हयाती बख़ैर, सुभाणे वरी इन ई प्रोग्राम में तव्हांजी असांजी मुलाक़ात थींदी। तेसीं ताईं पंहिंजो, पंहिंजनि प्यारनि जो, दिलि वारनि जो, घर वारनि जो, नंढनि ॿारनि जो, बुज़ुर्गनि जो, बीमारनि जो ऐं उन्हनि जो बि ख़्यालु रखिजो जिन जो ख़्यालु रखण वारो केरु बि कोन्हे। सो इरशाद जागीराणी तव्हां खां मोकिलाए थो। जीअं लतीफ़ जीअं मिठी ॿोली सदाईं गॾु। तूं मेॾी सिक दा संदला हईं, तूं छिजसी लुछ लुछ मर वैसां, तूं नाल होई तूं नाल होई पिछे क्या परवाह, मैं बाहे दे दरिया तर वैसां। जिवें नींह बुखारी लाता है, तिवें तेनल तोड़ बि कर वैसां। कोयल जमारी कूक सजन याद आ गए, गोढ़े न सघसी रोक, गोढ़े न सघस रोक सजन याद आ गए। कोयल जमारी कूक सजन याद आ गए, कोयल जमारी कूक सजन याद आ गए, गोढ़े न सघस रोक, गोढ़े न सघस रोक सजन याद आ गए। कोयल। سگهيس روڪ، ڳوڙهي نه سگهيس روڪ، سڄڻ ياد آ گئي، ڪوئل چوماري ڪوڪ، سڄڻ ياد آ گئي. پريمي خادم ڪپور تيڏي چار ڇاڙي دل. پريمي خادم ڪپور تيڏي چار ڇاڙي دل. هو پريمي خادم ڪپور تيڏي ڇور ڇوڙي دل. هو پريمي خادم ڪپور تيڏي ڇور ڇوڙي دل. تاني مري تئي لوڪ سڄڻ ياد آ گئي. تاني مري تئي لوڪ سڄڻ ياد آ گئي. ڳوڙهي نه سگهيس روڪ، ڳوڙهي نه سگهيس روڪ، سڄڻ ياد آ گئي. ڪوئل جو ماري ڪوڪ، سڄڻ ياد آ گئي. ڪوئل جو ماري ڪوڪ، سڄڻ ياد آ گئي. صبح صبح جو پکي اکير مان اڏري ٿو، هاري ناري رب کي سنڀالي نڪري ٿو. هن سرزمين سنڌ تي جيئن سج اڀري ٿو، خوشحالي ۽ امن جو ڏي پيغام، منهنجي سنڌ کي سلام.